برای استحصال محصولات وارداتی استقلالیت دولتی جمهوری تاجیکستان امکانات فراوان اطراموزی صلح وطن در جمهوری تاجیکستان در عرصه بین المللی در همه دور و زمان نیروی پیشبرنده جامعه و شمال ذره خاک پاک وطن عزیزمان بس و عزیز و مقدس است. Президенти Ҷумҳурии Тоҷикистон, асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, муҳтарам Эмомалӣ Раҳмон. دانشمندان و زیویان گرامی، هموطنان عزیز، ملاقات ما با اهل علمی کشور در آستانه جشن بین المللی نوروز سال نو اجدادی مردم آریایی برگزار می‌گردد. فرارسی فصل زیبای بهار و جشن بزرگ ملی را به شما اهل علم و معارف، زیویان ایجادکار و تمام مردم شریف تاجیکستان، هموطنان برونمرزی و مردمان حوزه تمدن نوروز صمیمانه تبریک میگویم. در سرچشمه‌های تاریخی و آثار دانشمندان و محققان معروف ذکر شده است که زمان تاجیکان عالی اعتبار در سرگه انقلاب‌های عقلی تمدن بشری قرار داشت. آنها در بنیاد دولت‌های متشکل و نیرومند آفریدن نخستین ارزش‌های فرهنگی، نظام عادلانه حقوقی، آثار اخلاقی و تألیفات علمی سهمی بی‌نظیر گذاشتند. بعد به دست آوردن استقلالیت دولتی، ما در برابر احیای ارزش‌های پسندیده نوروز عجم ملاقات رهبر دولت را با اهل ضیا، عالمان و دانشمندان، ادیبان و ایجادکاران، نمایندگان معارف و صنعت و هنر به حکم عنعنه درآوردیم تا با کار و فعالیت آنها آشنا گردیده مسئله و مشکلات حل طلب را مورد تحلیل و بررسی قرار دهیم. قابل ذکر است که زیویان کشور ما در مدت قریب 13 ساله آخر در تحکیم دولتداری نوین تاجیکان، معرفی تاریخ و فرهنگ ملی، ادبیات عالم شمول و صنعت و هنر سهمی مناسب گذاشتند. در آموزش و تحقیق جشن‌های ملی و احیای آنها از جمله نوروز نقش زیویان نظررس بوده،
آنها در زمینه سرچشمه‌های باستانی و تاریخی رساله و تحقیقاتی ارزشمند به چاپ رسانیدند. امروزها مردم شریف تاجیکستان به خاطر استقبال سزاوار جشن مقدس ملی امان 30 سالگی استقلالیت دولتی بنیاد هزارها انشاءات استحصالی و اجتماعی را به نقشه گرفته تمام قلمرو کشور عزیزمان را به کارزار بزرگی زحمتی سازنده تبدیل دادند که یک قسم آنها در عرفه و روزهای تجلیلی نوروز باستانی به استفاده داده می شوند. دانشمندان محترم، عصر 21 زمان پیشرفت بی‌سابقه علم و تکنیک و تکنولوژی‌های نوین می باشد. در چنین شرایط رشد می‌باید هر کشور از دستگیری و در استحصالات جاری کردن دستاوردهای علمی وابستگی عمیق دارد. وابسته به این ما در استراتژی ملی رشد جمهوری تاجیکستان برای دوره تا سال 2030 به سرمایه انسانی دقتی اولین درجه داده ایم. زیرا در شرایط کنونی توجه به نیروی ذهنی و سرمایه انسانی اهمیت بیش از پیش پیدا کرده و نشان دهنده‌های رشد اجتماعی و اقتصادی کشور تأثیر عمیق می‌رساند. امروز به علم و اینواسیون، تکنولوژی اطلاعاتی و کمیونیکاسیونی و تشکل جهانبینی تکنیکی قدمی به پیش گذاشته نمی‌شود. ما در دایره رشد علم‌های معاصر صنعتی‌کنانی با سرعت کشور را هدف چهارمی استراتژی مملکت اعلان نمودیم. در این روند مقصد داریم که استفاده تکنولوژی‌های معاصر را در تمام ساحه‌های اقتصاد ملی گسترش داده، تفکر تکنیکی اهالی در نوبت اول جوانان را تقویت بخشیم، برای پیشرفت علم‌های بنیادی و تکنیکی و تکنولوژی فضای مساعد فراهم آوریم. محض با همین مقصد ما سالهای 2020-2040 را 20 ساله آموزش و رشد فن‌های طبیعی، دقیق و ریاضی اعلان کردیم و باور داریم که این اقدام به رشد تفکر تکنیکی و توسعه جهانبینی علمی جامعه تکانی جدی می باشد. وابسته به این به وزارت معارف و این دستور داده شد که از روی فن‌های ذکر شده هر سال آزمون‌های بین المللی، جمهوریوی، ولایتی و شهری و ناحیوی را با زیاد کردن شماره جایهای افتخاری و از لحاظ مالیوی هوسمند گردانیدن غالبان برآمد. در اینجا قریب که اکثریت اعضای حکومت رهبران ولایت و شهر و ناحیه‌های مملکت دعوت شدند. تنها وزارت علم و معارف نه، رهبران ولایت و شهر و ناحیه نیست. غالبان را، اشتراک کنندگان را از جهت مادی و معنوی باید ما هوسمند نماییم، دستگیری کنیم. علاوه بر این رهبریت وزارت را ضرور است که در اساس طلبات نو و با مقصد مطابق ساختن به معیارهای بین المللی، اینچنین بلند برداشتن صفت تعلیم، استانداردهای دولتی و نقشه و برنامه‌های تعلیمی را در همه زمینه‌های تحصیلات تجدید نظر نماید. خلق تاجیک از قدیم به علم و تعلیم و تربیت احترام خاص داشت و در طول تاریخ نابغه‌های به دنیا آورد که در رشد علم جهانی حصه بزرگ گذاشت. اگر اهمیت داده باشیم، من دائم در سخنرانی‌های خود تکرار به تکرار تاکید میکنم: ملت تاجیک ملت فرهنگی است، ملت تمدن ساز و تمدن آفر است، ملت شهرساز و شهردار و
معمار و قلمدار است. مخصوصا در زمان دولتداری سامانیان برابر ادبیات و هنر علمهای طبیعت شناسی نیز انکشاف یافتند با آثار آلمانی برجسته تاجیک در عصرهای بعدی نیز شهرت جهانی داشتند. کشفیات و دستاوردهای علمی محمد خوارزمی، احمد فرغانی، زکریای رازی، ابو نصر فارابی، ابو محمود خوجندی، ابو ریحان بیرونی، ابو علی ابن سینا، ناصر خسرو قبادیانی و دیگران در فاصله چندین عصر از طرف آلمانی اروپا و دیگر کشورهای عالم وسیع استفاده شدند. این روند دانشپروری در 100 سالهای بعدینه نیز ادامه یافته. تحقیقات پرارزش و آثار دانشمندان تاجیک امروز هم اهمیت تاریخی و علمی خود را گم نکرده است. در دوران صاحب استقلالی معارف پروری یکی از سمت‌های محوری دولتداری ما بوده رشد علم و معارف، آموزش تکنیک و تکنولوژی‌های نو، تقویت نیروهای ذهنی و تشکل زبان علم در مقام اولویت قرار دارد. در این روند ما جایگاه و منزلت و در عین زمان مسئولیت عالمان و دانشمندان، اهل معارف و زیویان ایجادکار را در جامعه دوره به دوره بلند برداشتیم. همچنین یک سلسله برنامه و لایحه‌های علمی را با در نظر داشت منفعت‌های دولتداری ملی تهیه و مورد عمل قرار داده برای پیشرفت علم و معارف زمینه مساعد فراهم آورد. حاضرین محترم، وضع علم و معارف و مسائل وابسته به رشد امکانیت‌های ذهنی مردم کشور در شرایط صاحب استقلالی در بسیار ملاقات و سخنرانی‌های ما همه جانبه تحلیل گردیدند. در واقعی امروزه تصمیم گرفتیم که اندیشه‌های خود را دایر به دورنمای رشد علم، معارف، بهتر نمودن آموزش علم‌های طبیعی و ریاضی و دقیق، تشکل دادن تفکر تکنیکی، وسعت بخشیدن به نوآوری و اختراعکاری، برد و باخت ریاست و انستیتوت‌های اکادمی علم‌ها، اکادمی‌های صحوی، مؤسسه‌های تحصیلات عالی کسبی، ساختارهای آنها و سطح و صفت تربیت کادرهای علمی بیان نماییم. اگر شما خفه نباشید، موفقیت آن چیزی که دستاوردهای ماست از آن ما کسی نمیگیرد. لیکن کمبودیا را آشکار کرده برطرف کردن ما. علم تاجیک رشد کردنش نکن. اینچنین دستاورد و موفقیت و کمبودی و نارسایی را بررسی کرده وظیفه ها را برای پیشرفت منبع علم و تحکیم رابطه آن با استحصالات مشخص نماید. وابسته به خصوصیت های زمان حاضره در ساحه علم و فعالیت علمی مسائلی با وجود آمدن که ما باید مورد توجه مخصوص قرار داده برای حل و فصل آنها تدبیرهای سری وقتی اندیشیم. در رابطه به این تاکید می نمایم که ما باید با پیشرفت علم‌های بنیادی و تکنیکی و تکنولوژی و اینواسیونی توجه جدی ظاهر نماییم. موضوعهای فرمایشی را بر رشد اقتصادیات کشور مطابق گردانیم. با تربیه کادرهای علم و تقویت نیروی ذهنی اعتبار اولین درجه دهیم و ملبگذاری ساحه‌های علم را که با اجرای هدف‌های استراتژی دولت روانه شدند تجدید نظر کنیم. در سالهای اولی صاحب استقلالی با وجود دشواری‌های زیادی که به سر دولت و خلق تاجیکستان آمدند، ما نه تنها اکادمی علم‌ها را نگاه داشتیم، بلکه
академияҳои соҳавиро таъсис дода, соҳаи илму маорифро дастгирӣ кардем ва муассисаҳои илмию таълимиро дар доираи имкониятҳои мавҷудаи бюджет маблағзорӣ намудем. соли 1991 академияи илмҳои кишоварзӣ, соли 2002 академияи таҳсилот ва соли 2009 академияи илмҳои тибро таъсис додем. ва дар мамлакат ҳамагӣ 13 муассисаи таҳсилоти олии касбӣ буд. ҳоло беш аз 70,000 донишҷӯ доштем. ҳоло беш аз 220,000, танҳо 25,000 дар дохил ва 30,000 зиёдтар бо пешниҳодҳои мо дар хориҷи кишвар таҳсили илму донишкарда истоданд. ин дар замони бисёр сатҳи иқтисодӣ ва авзои мураккаби сиёсии ҷомеаи мо ташкил шуданд. ин таваҷҷӯҳи ҷиддии ҳукумат ва роҳбари давлат ба соҳаи илми маорифи мамлакат буд ва ҳаст. имрӯз дар академияи илмҳо беш аз 2000 нафар кормандон фаъолият менамоянд ки 32 нафари онҳо аъзои пайваста, 52 нафар аъзои вобаста, 190 нафар доктори илм ва 360 нафар номзадҳои илм мебошанд. яке аз вазифаҳои муҳиме ки дар назди академияи илмҳо қарор дорад, омода кардани кадрҳои илмӣ мебошад. ҳоло бо ин мақсад дар магистратура ва докторатураи ин муассисаи илмӣ 1500 нафар ҷавонон, аз ҷумла 650 нафар ё 43% ба илмҳои табиӣ, дақиқ ва риёзӣ ба таҳсил фаро гирифта шуданд. умуман ҷавонҳо ки дар самти илмҳои табиӣ ва дақиқу риёзӣ ба таҳқиқоти илмӣ машғул ҳастанд, ҳатто 50%-ро имрӯз ташкил намедиҳанд. илова бар ин, солҳои охир беш аз 100 нафар муҳаққиқони ҷавон дар муассисаҳои бонуфузи илмии хориҷи кишвар таҳсил карда, ҳоло дар сохторҳои академияи илмҳо кору фаъолият мекунанд. вале бо вуҷуди ин дар баъзе самтҳои илм шумораи кадрҳои дараҷа ва унвонҳои илмӣ дошта нокифоя буда, аксари муассисаҳо ба ходимони илмии болаёқат ниёз доранд. мушоҳида ва таҳлили вазъи имрӯзаи муассисаҳои илмӣ ва ташкилоту корхонаҳо метавонад шоҳиди арзёбии вазъи таъминоти кадрии муассисаҳои илмӣ ва мактабҳои олии кишвар бошад. масалан, иқтидори кадрии академияи илмҳо имрӯз назар ба солҳои пеш хеле коҳиш ёфтааст. тибқи маълумоти омории соли 1985 дар сохтори академияи илмҳои ҷумҳурии Тоҷикистон шумораи номзадҳои илм 656 нафарро ташкил медод. вале имрӯз номзадҳои илм дар ин муассиса ҳамагӣ 360 нафарро ташкил медиҳанд, ки дар муқоиса ба соли 1985 қариб 300 нафар камтар мебошад. олон ки ман ишора кардам, танҳо донишгоҳу донишкадаҳои олии мамлакат ба 40 расиданд. он замон ҳамагӣ 12-13 донишгоҳу донишкадаҳои олии мамлакат вуҷуд дорад. донишкадаи олӣ бебаъзаи моддии техникӣ рушд карда метавонад. ҳолон ки дар натиҷаи чораҳои андешаи ҳукумат имрӯз шумораи муассисаҳои таҳсилоти олӣ ба 40 ва шумораи донишҷӯёни онҳо ба 227,000 нафар расидааст, ки дар ҳамаи макотиби олии зикр шуда мутахассисони баландихтисосу унвондор заруранд. барои муқоиса хотиррасон месозам, ки соли 1991 дар Тоҷикистон ҳамагӣ 13 мактаби олӣ фаъолият дошт ва шумораи донишҷӯён 70,000 нафар буд. бинобар ин академияи илмҳоро зарур аст, ки бо ҷалби иқтидори илмии донишгоҳҳои мамлакат ва дигар муассисаҳои таҳқиқотӣ барномаи дарозмуддату фарогири тарбияи кадрҳоро бо дарназардошти ҳадаф ва мақсадҳои миллӣ таҳия намояд ва дар самти тайёр кардани мутахассисони сатҳи баланди илмӣ
тадбирҳои идомагӣ андешанд. шогирд тайёр кунем. устодони муҳтарам, шогирд тайёр кунем. кадрҳои ҷавонро тарбия кунем. бахилӣ накунем, баръакс. چه در 9 میلیون قریب 10 میلیون اهالی امروز ما جوانانی با استعداد نداریم. من در سالهای وزمی باز اشاره میکنم. من همان دوره هم اشارات کردم. امروزم برای اکادمی علوم، برای علم، ساحه معارف ما مبلغ بودجه را دریغ نمیداریم. این در سیاست رابر دولت در سمت اولین می ایستد. رشد ساحه علم و معارف مملکت اگر اهمیت داده باشد. شما خوبتر میدانید، آموختید، می آموزید. برای همین ما شما را در اهل جامعه و عموما دانشمندان میگوییم. تحلیل کنید اعضای جامعه جهانی یک چند تاریخی 70 سال پیش و امروز دولت‌ها در کجا قرار داشتند؟ دولت‌هایی که در جنگ دوم جهان به خاک یکسان شده بودند، امروز در با رشد علم تکنولوژی خود در جهان در جای چند قرار دارند. یگان دولت متمدن پیشرفته ترقی کرده و امروز آینده یگان دولت به رشد ساحه علم و معارف ترقی کرده نمیتواند. پیش نمی رود. بسیاریاتان حال درد نکردی سادید. اگر به شرطی که علم و معارف انکشاف نیابد، گسترش نیابد، ملت سطح بلندی معرفتناکی سوادناک نگردد، خرافات غالب می بیاید. افراطگرایی رشد میکند، آنچه که در جامعه ما امروز هست. یکی از سببهای جنگ شهروندی بدبختی سالهای 90 ارهمی بود. کیا دست بالا شدند؟ کیا؟ از مسجدها، ملاها. اکادمی علمها انچنین هم آهنگسازی کارهای علمی و تحقیقاتی را در ساحه‌های طبیعت شناسی، تکنیکی، طبی، کشاورزی، گومانیتاری و جمعیت شناسی به عهده دارد. با این مقصد در نزد ریاست اکادمی علمها شورای هم آهنگساز کارهای علمی و تحقیقاتی فعالیت دارد که لایحه‌های علمی و تحقیقاتی فرمایشی را بررسی می‌نماید. تحلیل‌ها نشان می‌دهند که حالا نیز در انتخاب موضوعها سهل‌انگاری مشاهده شده. مبلغ جداکنی با علم‌های برای کشور ضروری کم می‌باشد. از این رو حکومت مملکت باید یکجا با شورای هم آهنگساز ثمره‌ناکی مبلغ‌زاری بودجتی لایحه‌های فرمایشی علمی و تحقیقاتی را از نقطه نظر سفارش‌های امروزه بررسی نماید و مکانیزم‌های معاصر مبلغ‌زاری آنها را تصدیق و عملی گرداند. همچنین با مقصد از بین بردن عامل‌های کروپسیونی و تامین نمودن رقابت آزاد استعدادها با منفعت علم و دولت ترتیب وابسته کردن لایحه‌های علمی و موضوعهای فرمایشی را در بین مؤسسه‌های علمی و عالمان بازنگری نماید. اینجا پنهانیش نیست. یک قالب کهنه‌ای که ما اول نامزد را وای میکنیم، فرمایش وای میکنیم، موضوع را بعد پیشنهاد میکنیم که همین موضوع را ماده جوت. چند نفر اکادمی عضوی وابسته و پیوسته و کیها همانده کوات طلب میکنیم که همین ها گذارد. ما با عالمان استعدادهای جوان، آنهایی که در حق جان فدای علم و باید دارد، راه را کشاده مذکر است. من تحلیل میکنم. علمای محترم ما بسیار خفه نشوند. من در تئاتر اپرا بالت در یک سال وای کرده بودم، با عالمان وا خوردم و گفتم به حساب میانه سن سالی
академикои мо дар маҷмӯъ дар ҳамон соле ки ман таҳлил карда мулоқот доштам, ҳамонам дар арафаи ҷашни вай буд. аз рӯи инсоф нест. ин буд, ин ҳаст. чаро пинҳон мекунем? дар даврони соҳибистиқлолӣ донишмандони академияи илмҳо як силсила кашфиётро дар соҳаи риёзӣ, физика, химия, биология, геология, физиология ва генетикаи растаниё мавриди амал қарор доданд. аммо дар замони пешрафти босуръати ҷомеа ҷустуҷӯҳои илмӣ талаботи давлатро қонеъ карда наметавонанд. масалан, мо имконият дорем ки бо ёрии олимони муҳаққиқони ихтироъкори соҳаҳои физика, химия, технология, биология ва физиологияи растаниҳо истеҳсоли баъзе таҷҳизоти техникиро дар мамлакат баромонем ё навъҳои гуногуни туқми зироатҳоро худамон истеҳсол кунем. вале бо вуҷуди он ки мо захираҳои зиёд дорем, то ба ҳол туқми бисёр навъҳои зироатро аз хориҷи кишвар ворид мекунем ва тамоми таҷҳизоту технология, ҳатто молҳои талаботи ҳаррӯзаи мардумро низ аз берун харидорӣ менамоем. қариб 6 миллиард доллар товарооборот аст гардиши мол тиҷорат. зиёда аз 3 миллиард доллар аз берун меорем. ҷои пинҳониш нест. ҳар чӣ ки мо дар таълот ҳастем, то телефонҳои мобилӣ, қаламу ручкаи мо, коғазу дафтари мо ҳамаш аз хориҷи кишвар аст. оддитарин, ман дар ҷаласаи ҳукумат таъкид кардам, оддитарин мо ашёи хоми зиёд дорем, бениҳоят зиёд дорем. мо технология надорем, яъне мутахассис надорем. ҳамчун ашёи хом рафта истод аст. ҳама чӣ дорем мо? ғайри нефту газ, бениҳоят ба миқдори кам. дигар ҳама сангҳои қиматбаҳо, металлҳои қиматбаҳо, дигар барои рушди соҳаи саноати сабук, гӯем ки хӯрокворӣ, ҳама чӣ дорем? пахта ҳам дорем, меваи сабзавот ҳам дорем, дигар дорем. ҳунар, на технология ихтироъ кардем, на мутахассис дорем. ҳатто саноати сабукда имрӯз мо садҳо корхонаҳои ресандагӣ, бофандагӣ бунёд карда истодем бо воридоти технологияи ҳозиразамон. мутахассисе надорем ки ин технологияро кор фармояд. аз хориҷа мо технологу инженерҳоро бо маблағҳои калон даъват карда кор фармудаистем. технология ҳатто дар соҳаи тибам аз он ҷумла ҳамин садҳо миллион долларда мо технология ворид кардистем. лекин ба кор истифода бурдани ин технология мутахассис надорем. диплом дода истодем, коғаз дода истодем, лекин мутахассис нест. таҳлилон нишон медиҳанд ки фаъолияти институтҳои академия ба беҳбудии ҷиддӣ ниёз дорад ва бо вуҷуди дастгириҳои давлатӣ корҳои илмии кормандони онҳо ба талаботи давлат кам ҷавобгӯ мебошад. дар бештари корҳои илмии олимони мо мавзӯъҳо ва самтҳои таҳқиқ такрор шуда, қисми ками натиҷаҳои онҳо дар истеҳсолоти ватанӣ татбиқ мегарданд. маълум мешавад ки робита миёни институтҳои академияи илмҳо бо вазорати кумитаҳои соҳавӣ, корхонаҳои саноатӣ ва ширкатҳои истеҳсоли хусусӣ ба таври ҷиддӣ баром монда нашудааст. вобаста ба ин академияи илмҳо, академияҳои соҳавӣ ва бахшҳои илмии муассисаҳои таҳсилоти олии касбӣ вазифадор карда мешаванд ки сохтори идории худро таҷдиди назар карда самаранокии фаъолият ва назорати корҳои илмиву таҳқиқотиро дар тамоми муассисаҳои академӣ ва пажӯҳишгоҳҳои соҳавӣ таъмин намояд. инчунин меъёри арзёбии корҳои илмиву таҳқиқотиро мутобиқи талаботи байналмилалӣ таҳия ва ҷорӣ карда, мин баъд ҷобаҷогузории кадрҳо ва интихоби аъзои вобаставу пайвастаи академияи илмҳоро тибқи ин меъёр баромонад. дар замонҳое ки илм аз дастгирии давлат бархурдор набуд ва ҳамчун навъи шуъури ҷамъиятӣ дар рақобати озод бо эътиқоду ахлоқ қарор дошт,
توانست صدها نفر ابرمردان علم جهانی و نابغه ها را به میدان آورد. سبب در چی بود که آلمان پیشین چنین دستاوردها را نائل شدند؟ به نظر ما در آن دوره های تیره و تار عالم و علم به خاطر اثبات حقانیت خود مبارزه می برد و برای موجودیت علم زمینه مهیا میکرد. از این رو ما را ضرور است که در شرایط کنونی، یعنی در زمانی که برای رشد علم تمام امکانیت ها مهیا می باشند، راه و واسطه های عاقلانه رقابت آزاد علم را با در نظر داشت منفعت های ملی و دولتی تامین نماید. مسلم است که به موجودیت آزمایشگاه های مجهز زمانوی، پایه استوار مادی و تکنیکی و کادری، پیشرفت علم های تکنیکی و طبیعی و خصوصا علم های تجربوی غیر امکان است. باید یادآور شد که حالا محض با همین سبب تقریبا تمام مؤسسه‌های تحصیلات میانه عمومی و عالی، علمی و تحقیقاتی و آزمایشگاه‌های ساحه تندرستی کشور نمی‌توانند تحقیقات ثمرناک و تشخیص دقیق و سریع را به انجام رسانند. مشکلات ذکر شده تربیت متخصصانه جاوگوی طلبات معاصر را در سمت فن‌های تجربوی و تحقیقاتی بنیادی غیر امکان می‌سازد. علاوه بر این، آزمایشگاه‌های سنجش صفت محصولات در نزد مرکزهای سودا، کارخانه واحد دولتی راه آهن، خدمات گمرک، اجنسی تاجیکستان در کمیته بخطری آذوقه‌واری و مانند اینان نیز فعالیت خود را به تجهیزات ضروری و مواد کیمیایی نمی‌توانند در سطح ضروری برآورند. حالانکه دایر به این مسئله هنوز سال 2017 برنامه مخصوص دولتی قبول گردیده بود. بنابراین مرکز جمهوری تأمینات ساحه‌های علم با تجهیزات تکنیکی، اسباب‌ها، مواد کیمیایی و وسایط اکسپدیسیونی وظیفه‌دار کرده می شود که صرف نظر از منصوبیت ساختاری طبق طلبات مؤسسه‌های علمی و تعلیمی جهت خریداری کردن تجهیزات، اشیا و بخصوص معلول‌های کیمیایی و بیولوژی چاره‌جویی نماید. صف‌های لابراتوری از مکتب میانه تا بالا اگر داریم فن‌های لابراتوری، اما پرابیرکا و دیگر چیزهای وای است. حتی معلم آموزگار از خیمیا، فیزیکا، دیگر بیولوژیا و یگان کاری تجربی و نه به دانشجویان نه به خوانندگان نشان دادن خودش هم فراموش میکنه. همزمان با این دستگاه اجرایی پرزیدنت با وزارت‌های عدلیه، معارف و علم، اکادمی علم ها و اکادمی های صحوی ترتیب فعالیت این مؤسسه را بررسی کرده دایر به وارد نمودن تغییر لوای ضروری با نظام نامه آن پیشنهاد منظور نماید. حاضرین ارجمند، در سمت تحقیق تاریخ، زبان و ادبیات، فلسفه، سیاست شناسی و فرهنگ پرغناوت ملت تاجیک دانشمندان اکادمی علم ها کارهای ارزشمندی را انجام داده آثار بی‌بهای نابغه‌های علم و ادب را به چاپ رسانیدند. از جمله مونوگرافیای 6 جلده تاریخ خلق تاجیک به زبان روسی به نشر رسیده، کتاب اتنوگنز و تاریخ اتنیکی تاجیکان به چاپ آماده گردید که اهمیت زیادی علمی و عملی دارد. تا به امروز به مناسبت 5500 سالگی سرس یک قطار رساله ها تهیه و به نشر آماده شدند. حالا در چندین موضع های تاریخی کشور کارهای باستانشناسی ادامه دارند، اما باید اقرار شد که کار در این سمت در سطح قناعتبخش برای مانده نشده است. ما انستیتوت تاریخ، باستانشناسی و مردم شناسی را با تجهیزات، تکنیک و وسایل نقلیات،
تأمین کرده دانشجویان اختصاصهای باستانشناسی مؤسسه‌های تحصیلات عالی کسبی را برای همکاری با آنها سفربر کردیم، ولی نتیجه های فعالیت باستانشناسان قانع کننده نیست. من دعوت کردم راهبر سابق پژوهشگاه باستانشناسی، پرسیدم، طلب کردم چی نمیرسد برای پیش بردن. نقلات نیست، در منطقه‌های دوردست وای رفتم، اینش نمیرسد، وایش نمیرسد. همه را من از فوند پرزیدنت مخصوص 2 برابر تامین کردم. پیش از ما بفکرم که ذوق نیست و حس ملی وطن دوستی و وطن پرستی نداره. طبق مشاهده کارهای باستانشناسی در یادگاری‌های تاریخی تخت سنگین، هولبوک، قلعه‌های کولاب، یمچون، شیدان سری خاصار، یادگاری‌های کنگورتوت، زال زرد، ناصر خسرو و سرس و طلبات جاگون نبوده. مواد معرف کننده دایر به یادگاری‌های تاریخی ذکر شده تهیه نشدند و در مسیر خدسری آنها تا کارهای تعمیر و ازمسازی عملی نگردیدند. در اینجا را برای ولایت و شهر نایان نیز باید سمگزار باشه. ما قلعه هولبوک مردم یک قسمش من رفتم و سپارش دادم، خانه زیر کرده قریب 1 تاقی بر اینجا ماندگی بود. حالا هم در جاهای تاریخی وی مردم خانه ساخته است، از بین به مرور زمان از بین می رود. این دلیل های بسیار باستانی قدیمه بودن ملت تاجیک را اثبات میکند. حالی ملت هایی هستند در دنیا از هیچی، از جای در جای خشک خالی در بالای قم دولت و ملت ساخته پیشیان و که معرفی جامعه جهانی کرده ایستادن. ما چی نمیرسد مونا؟ مبلغ بهانه شده نمیتونه. از این رو با اکادمی علم‌ها، انستیتوت تاریخ، باستانشناسی و مردم شناسی و مؤسسه‌های تحصیلات عالی کسبی که با اختصاص تاریخ و باستانشناس متخصص آماده می‌کنند، سپارش داده می‌شود که کارهای علمی و باستانشناسی را در موضوعهای تاریخی وسیع برآمانند و یکجا با مقامات اجرایی محلی حاکمیت دولتی جهت تجدید و برقرارسازی آنها تدبیرهای مشخص نشد. غیر از این آثار خطی زبانهای گوناگون پیش از همه زبانهای قدیمه آریایی، هندی، یونانی، ارمنی، عربی، خیتایی و روسی وابسته به تاریخ، ادبیات و فرهنگ تاجیکان باید جمع‌آوری گردیده به زبان تاجیکی ترجمه و دسترس خوانندگان کرده شد. من مبلغ جدا کردم، نه که برای ترجمه کردن اثرهای خودی گذشتگان و امروزه خود، بلکه بزرگترین عالمان و دانشمندان که اثرها یا اینکه ایجادیات عالم شمول برای بشر دارند خریداری کرده، ترجمه کرده بر سهم برای خوانندگان، آنهایی که ذوق دارند برای آموختن به علم و دانش دیگر پیشکش کردن ما در کار. در برابر این ما باید برگردان و به زبان تاجیکی ترجمه کردن اثرهای تاریخی و علمی دانشمندان را که در تاریخ علم خدمت‌های برجسته کردن از خاطر نبراریم. و برعکس من سپارش دادم، اولین کاری کرده بودم سپارش دادم که کتاب تاجیکان باباجان غفورов را به زبان‌های دیگر، انگلیسی، عربی، فرانسوزی، چینی دیگر توی کرده پیشنهاد کردن در کار، پرتافتن در کار. امروز پرابلم نیست، با واسطه اینترنت و دیگر ملت و خلقات دنیا باید از تاریخ و تمدن تاجیکان باخبر باشند. معلوماتی که من دارم، بفکرم یک چند مرتبه گفته بودم، ایجادیات مولانای بلخی در واشنگتن از همه بیشتر خریدار دارد، هر سال بیشتر به چاپ میرسد، به نهایت زیاد.
мавлонои балхиро медонем ки аст. не аввалан ки тоҷик аст. дуюмаш ки аз водии вахш имрӯза балх водии вахш ноҳияҳои бохтару вай наздик ба ҳамин ҷалолиддини балхе ки имрӯз номгузорӣ кард. зеро ин кор ба рушди забони илм низ мусоидат мекунад. мо дар сохтори иттифоқи нависандагон маркази тарҷума ва дар аксари донишгоҳҳо марказҳои илмӣ таъсис додаем. вазифаи онҳо маҳз тарҷума баргардон ва бознашри осори арзишмандони гузаштагону муосирони ҷаҳонӣ ва ватанӣ ба шумор меравад. гарчанди осори манзуму мансури адибони классикӣ ва муосир қисман таҳқиқу таҳия ва нашр шудааст, вале масъалаҳои таҳқиқталаб доир ба таърихи адабиёти тоҷик ҳанӯз хеле зиёд мебошад. солҳои охир дар пойтахт як амали неку дурандешона ба ҳукми анъана даромадааст ки фарзандон ва наздикони олимону адибони фафтида китобхонаи волидайнашонро ба китобхонаи миллӣ барои истифода месупоранд. ин китобҳо дар китобхона бо номи соҳибонашон нигоҳ дошта мешаванд ва хонандагон аз онҳо истифода мекунанд. бо ин роҳ китобҳо аз ҳама гуна хатарҳо ҳифз мешаванд ва аз тарафи дигар номи ин олим абадӣ боқӣ мемонад. масалан китобхонаи академик муҳаммадҷон шакурӣ, профессорон соҳиб табаров раҳим мусулмониён бо номҳои худашон дар китобхонаи миллӣ ҳифз шуда, дӯстдорони илму адабиёт ва умуман ҷавонон аз онҳо истифода менамоянд. вобаста ба ин ба олимони калонсон, фарзандони донишмандон ва ҳамаи зиёиён муроҷиат карда хоҳиш менамоям ки китобхонаи худро ба китобхонаи миллӣ ё китобхонаи шаҳрӣ, ноявӣ, донишгаҳҳои олии касбӣ супоранд то дигарон низ аз онҳо истифода карда манфиат бинанд ва ғизои маънавӣ гиранд. ман ин кор мо як нуқтаро ҳамеша бояд дар ёд дошта бошем ки китобхонӣ роҳи асосии баландбардоштани сабти маърифат аст ва олим бе китобхонӣ олим намешавад. 10 солаҳо китобхона ба китобхона бойгониҳо рафта вардошта мехонад ё аҳли зиён эҷодкорони мо шоирону нависандагон бе хондани китоб шоиру нависанда мешавад. ҳеҷ гоҳ ва ҳатто дар соле ки ман ҳамин ташаббуса аз дастгоҳи иҷроии президент аз мушовиро дигар вай кардам ки китобҳо меистанд. худат хондӣ, ҳад дигараша нахондӣ. кам моли бачаҳо бо интернету дигар баромадааст. хубаш ки ин имконият метиҳанд. баъзан асарҳои бисёр камназир аст ки ҷавонони мо, олимони ҷавони мо ки дигар мардум ба худ ғизои маънавӣ мегирам, сабоб мегиред он. ҳатто ман маблағ ҷудо кардам, майлаш онҳои мехоҳанд ки маблағ қатӣ супоранд, мо мехарем ва дар китобхонаҳои миллӣ ҷобаҷо мекунем. ин қудрат тавоноиро дорем. ман андешаҳои худро доир ба вазъи забони давлатӣ ва илми забоншиносӣ дар суханронӣ ба муносибати рӯзи забон муфассал баён карда дар назди сохтору мақомоти дахлдори давлатӣ ва олимони соҳа вазифаҳои мушаххас гузошта будам. ҷиҳати ҳалли масъалаҳои зикршуда ва дастуру супоришҳои дода шуда роҳбарону масъулон ва мутахассисони ниҳодҳои дахлдор вазифа доранд ки камбудиҳои ҷойдоштаро бартараф карда ба омӯзиши масъалаҳои мубрами давлатдории миллӣ, таърихи пурифтихору тӯлонии халқи тоҷик, таърихи адабиёт ва забони тоҷикӣ ҷиддӣ машғул шаванд. бо истифода аз фурсат бори дигар таъкид месозам ки таърих, забон, фарҳанг, расму оин ва маданияти либоспӯшии миллӣ арзишҳои ҳувиятсоз буда оламиён мо шуморо қабл аз ҳама аз рӯи ҳамин сифатҳо мешиносанд ва эътироф мекунанд.
امروز در جامعه ما چه شده ایستاده است؟ اکثریت بانوان ما، مخصوصا بانوان، سر لباس‌های بیگانه را تلقین میکنند. مثلا ما درگیر اطراف پایتخت و شهریدش نمی، حتی خودش نمیفهمه برای چی کرده ایستاده است. یک ظاهر پرستی در معینه یگان چی نیست، نه سواد است نه دانش است. از کجا از اونا فرزندای با سواد و با استعداد به دنیا میاد و تربیت میگیرد؟ غیر خرافات دیگر چیزی دیگر نیست. حالا که خرافات بدبختی خودش از سالهای 90 بعد جامعه ما و دولت ما به نهایت جانکاه رسانید. یا دیگر من آلیمان خفه نشویتون، من تحلیل کردم 90% آلیمای تاجیکی ما نامی تاجیکی ندارن. حالا که رهبر دولت هیچ کار ما لیکن رهبر یگان قانون دیگر نیست، قانون یک است. چرا از تاجیکیت خودمون میترسیم؟ رهبر دولت امامالӣ رحمان یگان کسایی شده است. انا همیم حس ملی، حس وطن دوستی و وطن پرستی مردم را نشان میدهد، اهل زیا را نشان میدهد. این بی‌حرمتی نسبت به ملت و تمدن تاجیک است. رسالت آلمان جمعیت شناس از آن عبارت است که پرچمبرداران آموزش و تحقیق و تشویق و تبلیغ غایه‌های فرهنگ و ادبیات جهان شمول تاجیکان باشند. از ارزش ملی که اصل و اساس دولتداری ملی دنیوی ما محسوب می‌شوند، با ننگ و ناموس وطنداری دفاع کنند و در امر گسترش خودشناسی ملی و تاریخی نسل جوان با کار و پیکار خود نمونه عبرت نشان دهند. گیلماندینی وقتی که من تشبس نشان دادم سالهای البته خیلی وای بود. شب و روز فکر میکردم چیکار کنیم. یک ایده لازم بود که ملت را سرجم کردن در کار. یک تشبسی در کار که ملت را زیر یک چیز گرد آوردن در کار با هم. ایده مقصد ما کمونیسم عملی نشد. همینطوره؟ شبا که خواب نمیبرد کتاب یاردمچی ها را میگفتم از کتابخانه کتاب میوردن کتاب میخوندن تاریخی خلق تاجیک. بعد پیشنهاد کردم برای جشن 1100 سالگی دولتداری سامانیان. من هیچ جا فراموش نمیکنم. اولین شخصانی که به این مقابلیت نشان دادن بعضا اکادمیکای ما بودند. وقتی که من این چشار کردم اعلام کردم که سر این ما 2-3 سال زحمت کشیده یک بای باشد مردم را به سازندگی به کار سال تمدن آریایی اعلام کردم. باز یک قبیله آلیمان نماینده را اون کردن که محترم پرزیدنت جنگ میاندازد بین ملل بای میشود بیامانیم. تاجی گفتند دیگر چه از آریایی همین دیگر را قد جنگ میشود. خیلی جنگ بین ما و دیگر را بود در سطح بلند سیاست بینی. لیکن من از راه هم نگشتم. من تا اندازه گرچه این وظیفه رهبر دولت نبود. وقتی که می دیدم ملت تاجیک پارچه پارچه پراکنده شده است، یک قسمش میبخشید وهابیه، یکی سلفیه، یک گروه شیعه گرایی دیگر چیکار کردن در کار بود؟ مردم نه مذهبش میدانست نه پیری مذهب باشه. برای همین من جشنواره امام اعظم را پیشنهاد کردم حالا که این وظیفه رهبر دولت نبود. این مردم را هدایت کنیم، برای درست هدایت کنیم که داند پیری مذهبش کی است. مذهب در کدام مذهب ما قرار داریم؟ چرا ما بیگانه پرستی میکنیم؟ چی میشد با تاجیکستان؟ حاضرم آنهایی که دولت را به خون آمیخته کردن آنها ایمان ندارن، ایمانشان فروختن، آنها شیعه شدن.
برای اونا ملت، تمدن، فرهنگ هیچ چیز است. تامین نصیبت، اجرای سفارش های خارجی. وقتی مبلغ دادن چیکار میکنن؟ فرمان امنیتی اجرا نمیکنه، از بین میبرد. با میگم این گیلمندی نه، این تاریخ بود، این وقت بود. آدمانی که همین چیزا رو وای کردن، یک قسمش در قید حیات نیست، یک قسمش هست. علاوه بر این، در شرایط جهانی شوی، وسط رقابت‌های ژئوپلیتیکی، اوجگیری ظهورات خطرناک افراطگرایی و تروریسم و دیگر مشکلات گلوبالی، تحقیق همه‌جانبه افکار فلسفی و حقوقی، اجتماعی و سیاسی و اخلاقی و معنوی طلب زمان بوده. آموزش فرهنگ مادی و غیر مادی ملت باید سمت افضلیتناک تحقیقات علمی باشد. رحمت به آلمانی که کمک کردن، یک جای کار کردیم. ما کردیم به سطح بین المللی جشن نوروز را. نوروز جشن بین قدیمه ما شما امروز نوروز بین المللی شده است. باید گفت که خرافات، افراطگرایی و رادیکالیسم دینی یکی از خطرهای با آینده باثبات مردم ما تهدید کننده می باشد. ما و منطقه آسیای مرکزی امروز و آینده اکثر مردم ما با زندگی و واقعیت از نقطه نظر منطق، علم و جهانبینی علمی بها نمیدهند. به نظر ما یک سبب پیش نرفتن تفکر مردم همین عامل می باشد. دور نمیریم، افغانستان همسایه ما 44 سال باز الان همین عامل است. 44 سال باز الان مسجد است، الان ملا است، الان وای است. اما علما بسیار ما در دهان آب میگیریم و بی‌طرفی. جوانان که آینده مملکت می باشند باید از عقیده های خرافاتی دور باشند. دانش های معاصر را جدی آموخته هر یک رویداد جامعه را از نقطه نظر علم و منطق تحلیل کنند و در زندگی راه درست را انتخاب نمایند. از این رو عالمان سیاست شناس، فیلسوف ها و عموما جامعه شناسان را ضرور است که سبب و عامل های ظهور عقیده های خرافاتی، شدت گرفتن افراطگرایی دینی و عاقبت های آنها را تحقیق کرده راه های از بین بردن خرافات و سبب و عامل های داخلی و خارجی سرزدن جنگ تحمیلی شهروندی را در کشور همه جانبه مورد ارزیابی قرار دهند. در دوره جنگ تحمیلی شهروندی که با گناه خائنان ملت تاجیک از جمله حزب تروریستی و اکستریمیستی نهضت سر زد، عالمان و متخصصان بهترین ما به ترک وطن مجبور شدند و علاوه به خسارات زیادی که به همه ساحه‌های حیات دولت و خلق ما رسانیده شد، علم و معارف نیز زیانی بزرگ دید. امروز مردم ما باید سبب‌های آن جنگ خانمانسوز را دانند. در این بابت نباید خاموش باشیم. عالمان ما باید سبب و عامل‌های آن را تحقیق کنند تا که چنین خطایی‌ها در آینده تکرار نشود. دوستان عزیز، خطاگی‌هایی که 1100 سال پیش در سلاله دولتداری سامانیان سر زد، دولت را از بین برد. آن همون خطاگی‌ها برای از بعد 1100 سال باز تکرار شد. تحقیق کردن نمانده کار، آموختن نمانده کار. گناهکار یا کی است؟ کدام عامل ها بودند؟ جای وای نیست. از بیرون راهبری کرده. این تاریخ است. در جنگ دوم جهان 300,000 شهروندان جمهوری تاجیکستان اشتراک کردند. از همین قریب 100,000 هفتیده است. لیکن در جنگ شهروندی ما زیاده از 150,000
ففتیده است. 1 میلیون فراری شدند. این خطر آزی تا حاضر آفتهای همون بدبختی را ما تا حاضر پورا برطرف نکردیم. کسی یگان چی باید گویا که همین خیلی بود گذشت علاقه فراموش کردیم. کی آموختنش کار؟ سبب چی بود؟ یعنی در ظرف 75 سال همین خیلی آدمان سرکردگان حزب تروریستی 40-50 ساله بودند. اونا در کجا تولد شدند؟ در کجا به وای رسیدند؟ کدام مکانیزم اینا آموختن در کار؟ اینا عالمان میکنن، سیاست شناسا، فیلسوفا. کدام مکانیزم های زمان دولتداری زمان با چی کمبودیا را دادن که برای چی بدون اون دولت چگونه ایدئولوژی بود؟ برای چی یک بار در یک سال هم نشد. سال 91 حالی شوروی برای نخورده این چیزها در ما سر زد. در کجا چی کمبودی بود؟ ما اثبات کنیم و پیشنهاد کنیم که رهبریت امروزه و آینده دولت حکومت تاجیکستان با چنین خطاگی‌ها راه ندهد. آموزش و تحلیل رویه‌های افضلیت‌ناکیم در تاجیکستان و مقایسه آنها با کشورهای دیگر ثابت می‌سازد که انسان به بازنگری نیاز دارد و کمبودی‌های جای داشته باید هر چه زودتر برطرف کرده شود. سمت و رویه‌های افضلیت‌ناک در این مرحله باید پیش از همه به نوسازی و اصلاحات اقتصادی ملی و هدف‌های استراتژی حکومت مملکت، تأمین استقلالیت انرژتیکی، حفظ امنیت آذوقه‌واری و صنعت کنانی با سرعت روانه کرده شد. بنابراین وزارت‌های رشد اقتصاد و سودا، معارف و علم، صنعت و تکنولوژی‌های نو، تندرستی و حفظ اجتماعی، اکادمی علم‌ها و اکادمی علم‌های کشاورزی وظیفه‌دار کرده می‌شوند که ذخیره‌های ذهنی مملکت را به سمت تأمین اجرای هدف‌های استراتژی کشور سفربر کرده، نامگوی رویه‌های افضلیت‌ناک تحقیقات علمی را در مدت 3 ماه از نو تهیه و برای تصدیق به حکومت مملکت پیشنهاد نماید. در برابر اکادمی علم‌ها در رشد علمی وطنی سهم اکادمی‌های ساوی و مؤسسه‌های تحصیلات عالی کسبی نیز نظر است. اکادمی تحصیلات و پژوهشگاه رشد معارف در ساختار وزارت معارف و علم فعالیت کرده مسائل وابسته به نظام تعلیم و تربیت را تحقیق می‌نماید. آلمان مؤسسه‌های علمی ذکر شده علاوه بر تهیه استانداردهای تعلیمی و فنی، تألیف کتاب‌های درسی و آموزش مسائل پداگوژیکی معاصر، نشان دهنده‌های برنامه و کانسپسی‌های دولتی را تحلیل کرده، مانیتورینگ صفت تعلیم و اجرای نقشه و برنامه‌های تعلیمی را در زمینه تحصیلات میانه عمومی انجام می‌دهد. لیکن طوری که تحلیلان نشان می‌دهند فعالیت این مؤسسه‌های علمی چندان ثمربخش نیست. اکادمی تحصیلات به مسئله دورنامه رشد معارف باید دقت اولین درجه داده دایر به مقام مکتب معاصر، سطح و صفت کتاب‌های درسی، وارد کردن غایه‌های دولتداری ملی و ارزش‌های هویت ساز خلقمان در کتاب‌های درسی فن‌های جمعیتی و هومانیتری، روند تعلیم، تناسب ساعت‌های فنی، اصول‌های فعال تعلیم، راه‌های ثمرناک آموزش فن‌های طبیعی، ریاضی و دقیق و تشکل ذهنیت خوانندگان و دانشجویان پیشنهادهای مشخص منظور نمایند. حالا در کشور اصلاحات ساحه معارف ادامه دارد، اما کانسپسیون مکمل دایر به شکل اداره ساختارهای ساحه معارف و از نوسازی تحصیلات در همه زمینه‌ها تا هنوز تهیه نگردیده است. پژوهشگاه اینچنین به بلند برداشتن صفت تعلیم و تربیت، مضمون و مندرجه واسطه‌های تعلیم، پیشنهاد کتاب‌های درسی جوگوی طلبات زمان استقلالیت از فن‌های جمعیتی و هومانیتری و تقسیم ساعت‌ها کم اهمیت داده دایر به اصول‌های تغییر دادن و توسعه بخشیدن جهانبینی تکنیکی نورسان توصیه‌های نو ندارد. اصلا نظرسنجی اساس‌های اصلاحات ساحه معارف باید اول توسط ساختارهای علمی ذکر شده انجام یافته، بعداً در مؤسسه‌های تعلیمی جاری کرده شد. ولی متاسفانه پیشروی‌ها در این سمت خیلی کم به مشاهده می‌رسند.
ба наздикӣ ман муҳокима кардем дар ҷаласаи ҳукумати охирон бинӯяд мо танҳо китобҳои дарсӣ мактабҳои умумиро таҳлил кардем. ман мисолҳо овардам. бовар мекунед он китобҳоро олимо вай карданд, олимони соҳаи мутахассисони соҳаи маориф. он китобҳоро танҳо дар мактабҳои динӣ хонданда кор. динӣ чӣ мекунанд бачаро? мо худамон ба дасти худамон ана ҳамин ҷа ҷосусҳои хориҷии мо ба дасти ана ҳамин гуна афрод дароварданд идеяи худашонро дар мағзи сари наврасону кӯдакон ба воситаи китобҳои ваи хониш аз синфи 1, 2, 3. аз ин ро академияи таҳсилот ва пажӯҳишгоҳи рушди маорифро зарур аст ки вазъи амалишавии ислоҳоти соҳаи маорифро ҳама ҷониба омӯхта ҷиҳати ҷорӣ кардани таҷрибаи наву пешқадам сату сифати китобҳои дарсӣ дар ҳамаи зинаҳои таҳсилот чораҷӯӣ намуд. ҳамчунин бо мақсади татбиқи фармони президенти мамлакат доир ба 20 солаи омӯзиш ва рушди фанҳои табиатшиносӣ дақиқ ва риёзӣ дар соҳаи илму маориф ки ба таъмин намудани пешрафти корҳои илмию тадқиқотӣ ва ташаккули салоҳиятнокии касбӣ равона шудааст, чораҳои зарурӣ андешид. дигар нуқтаи муҳим ин аст ки мо бояд бо такя ба таҷрибаи ҷаҳони муосир интихобу тарбияи кӯдакони болаёқату бо истеъдодро аз муассисаҳои таҳсилотӣ то мактабӣ оғоз кунем ва таълими онҳоро мақсадноку дурбинона баромонем. мо барои расидан ба ин ҳадаф дар сохтори академияи илмҳо бунёди мактаби зеҳниро оғоз кардем ки солҳои наздик ба истифода дода мешуд. дар мактаби мазкур барои таълими фанҳои табиатшиносӣ дақиқ ва риёзӣ шароити дараҷаи олӣ фароҳам оварда шуда кӯдакону наврасони бо истеъдод тавассути озмун қабул ва таълим дода мешуд. ғайр аз ин дар кишвар шабакаи литсею гимназияҳо ва мактабҳои президентӣ ташкил кардаем ки то имрӯз соҳиби дастовардҳои назарраси фаннӣ гардидаанд. ба фаъолияти ин муассисаҳо низ бояд эътибори ҷиддӣ дода сифати таълимро боз ҳам беҳтар ба роҳ мондан зарур аст. минбаъд дар литсеҳои президентӣ аз ҳисоби хонандагони синфҳои болоӣ ҷиҳати омӯзиши фанҳои дақиқ, риёзӣ ва табиӣ гурӯҳҳои мақсаднок таъсис дода ба сатҳу сифати донишандозии онҳо эътибори ҷиддӣ дода шуд. яъне баъзаи моддии техникӣ мо мерасад, фақат дуруст истифода бурда намонда кор. мо баъзан мактабҳои президентӣ сохтем ки ҳатто донишгоҳу донишгаҳои олӣ мо ба ӯ сабт нест. бедуният шароитҳои дараҷаи олӣ имконият аст, фақат ки ташаббускор буда намонда кор аст. фаъолияти кафедраҳои тахассусӣ муассисаҳои таҳсилоти миёнаву олии касбӣ ва сифати омода кардани омӯзгорони фанҳои табиӣ ва риёзиву дақиқ низ беҳбудӣ мехоҳад. таъкид месозам ки кафедраҳои тахассусии илмҳои табиӣ, риёзӣ ва дақиқ ба навсозӣ ва ислоҳот ниёз доранд. дар ин самт соатҳои таълимӣ намерасанд ва дар барномаву нақшаҳои таълимӣ таносуби нобаробари соатҳо вуҷуд дорад. дар назди кафедраҳои тахассусӣ дар доираи лоиҳаҳо озмоишгоҳи нав таъсис ёфта ташкили технопаркҳо ва устохонаҳои муосир имкони дар истеҳсолот амалӣ кардани баъзе ихтироъотро муҳайё намудаанд. вале дар ин самт низ корҳои илмии амалӣ ба назар намерасанд. натиҷаи корҳои озмоишӣ ва сатҳу сифати таҳияи рисолаҳои илмӣ талаботи давлатро қонеъ карда наметавонад. ташкили корхонаҳои хурди илмиву истеҳсолӣ бо мақсади дар истеҳсолот ҷорӣ намудани натиҷаи корҳои илмиву таҳқиқотӣ таҳким бахшидан ба фаъолияти технопаркҳо, робитаи мустақими мактабҳо ва марказҳои илмӣ, муассисаҳои илмӣ ва таҳсилоти олии касбӣ бо корхонаҳои истеҳсолии ватаниву хориҷӣ роҳи дигари пайвастани илм бо истеҳсолот мебошад. талаботи рӯз чунин аст ки рушди илмҳои дақиқ бояд таъмин карда дар натиҷаи корҳои илмӣ дар истеҳсолоти ватанӣ ҷорӣ ва таҷрибаҳои инноватсионӣ татбиқ гарданд ва дар муассисаҳои таҳсилоти олии касбии кишвар ихтисосҳои вобаста ба
манбаҳои таҷдидшавандаи нерӯ, яъне энергияи сабз, иқтисоди сабз ва иқтисоди рақамӣ таъсис дода шуд. дар баробари ин бояд масъалаи арзёбии рейтинги донишкадаву донишгоҳҳо низ такмил дода шавад. дар оянда мо бояд мақоми муассисаҳои таҳсилоти олии касбиро на аз рӯи шумораи хатмкардагон, балки вобаста ба шумораи хатмкардаҳои бо кор таъмин шуда ва дастовардҳои илмӣ дар истеҳсолот татбиқ гардида муайян намоем. вобаста ба ин пешниҳод менамоям ки аз 1 январи соли 2021 шумораи гирандагони стипендияи Президенти Ҷумҳурии Тоҷикистон дар муассисаҳои таҳсилоти миёнаи умумӣ ки дар омӯхтани фанҳои табиӣ ва риёзиву дақиқ натиҷаҳои баланд нишон медиҳанд, аз 400 нафар то 3000 нафар зиёд ва андозаи маблағи он 500 сомонӣ муқаррар карда шавад. ин ғайра оне ки мо 400 нафар дорем. инчунин шумораи гирандагони чунин стипендияҳо дар муассисаҳои таҳсилоти олии касбӣ аз 100 нафар буд то 500 нафар ва барои аспирантони мактабҳои олӣ ва муассисаҳои илмӣ аз 15 нафар то 50 нафар зиёд карда шавад. аз шумораи умумии стипендияҳои президентӣ 70% барои фанҳои табиӣ, дақиқ ва риёзӣ равона карда шуд. ба вазоратҳои молия, маориф ва илм супориш дода мешавад ки барои аз 1 сентябри соли 2021 зиёд намудани музди меҳнати омӯзгорони фанҳои табиӣ, дақиқ ва риёзии муассисаҳои таҳсилоти умумӣ ва дигар имтиёзҳо барои омӯзгорони чунин муассисаҳо бахшус омӯзгорони ҷавон ба ҳукумати мамлакат пешниҳод манзур намоянд. дар баробари ин устодоне ки шогирдони онҳо дар озмунҳои минтақавӣ ва байналмилалӣ аз ин фанҳо ҷойҳои намоёнро ишғол менамоянд, аз ҷониби мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатӣ аз лиҳози моддӣ ва маънавӣ қадрдонӣ карда шаванд. инчунин олимоне ки ихтирооташон дар истеҳсолоти ватанӣ ҷорӣ мешавад, ба мукофотҳои давлатӣ пешниҳод карда шаванд. ҳозирини гиромӣ, бо ташаббуси мо соли 2009 дар сохтори вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолӣ академияи илмҳои тиб таъсис дода шуд. ҳарчанд ки дар муддати фаъолияти беш аз 10 солаи худ ин муассиса як қатор усулҳои нави табобатро ҷорӣ кардааст, вале натавонист фаъолияти худро ҳамчун маркази илмӣ дуруст баромонад ва ба дастовардҳои назаррас дар соҳаи илми тиб ноил гардад. боиси нигаронист ки дар зарфи беш аз 2 сола аз ҷониби олимони соҳаи тандурустии кишвар истеҳсоли ягон нави доруи ватанӣ баромонда нашудааст. ҳоло ки табиати тоҷикистони мо аз навъҳои гуногуни растаниҳои шифобахш бой буда, онҳо то имрӯз танҳо дар асоси таҷрибаи тибби халқӣ коркард мешаванд. ман 2 намуд гиёҳро меорам. ин решаи ва шираи камол ва решаи ширинбия. дар мо истеҳсол мешавад, яке ба ҷопон содирот мешавад, решаи ширинбия, а шираи камол ба тарафи ҳиндустон.
بهترین انمی ریشه شیرینیه بهترین دارو استحصال میشد برای طبابت جگر با گردانده آورده تمام دنیا دا از آنجا ما میخریم. ما دو نوشا گرفتم گرچندی حال در مقیاس جمهوری چندین کارخانه خرد کارکردی گیاهای شفابخش هست لیکن ما نتوانستیم همین کارکردی سطحی بلندی علمیش برای مونده پیشنهاد کنیم هم برای تابعیت داخل هم بیرون. چرا ما اینقدر گیاهای شفابخشی که برای سلامتی انسان فایده‌ناک است یگان نمودی همین چیزهای حتی همین پیشنهاد کردن نمیتونم. من سفارش دادم در تمامی پلیکلینیکا کسالخانه جای علایده برای مریضان دیگری که وای میشوند توبت چایو از گیاهای شفابخش اکنون که مردم استفاده کنند. هزارها نمود است. تاجیکستان از لحاظ ذخیره من همین نمود گیاهای شفابخش در جهان جای یکم میگیره. فقط پیش کردن نیست. فقط جمع آوری درست کرده کارکرد کننده. آلمانی کشور را ضرور است که در شرایط رشد با صورت تکنولوژی زمانی معاصر استحصال دارویی را با استفاده از گیاهای شفابخش وطنی آغاز نمایند و در حفظ سلامتی اهالی مملکت حصه گذارند. من سفارش دادم از در شهر دوشنبه یک جای پیش‌رو بود وزارت تندرستی با صاحبکارا که همین کارخانه استحصال داروهای طبابتی را از این به خیمیا از همین حالی بسیار دنیا و ببینید چین در خیمیا را استفاده نمیکنه. همه داروهای طبابتیش هم از علف است گیاه است. غیر از این در کشور ما در اساس اشیاء خام وطنی امکان کارکرد و استحصال تجهیزات گوناگون طبی وجود دارد. اما این امکانیت برای طبابت با ساختن تکنیک و تجهیزات ساحه کم استفاده می شود و آلمانی کشور باید در این جهت نیز چاره‌های مشخص اندیشد. از این رو با حکومت مملکت سفارش داده می شود که یک جا با اکادمی علم‌ها وزارت‌های معارف و علم، تندرستی و حفظ اجتماعی در مدت 3 ماه لایحه قرار حکومت را جهت برهم دادن و به ساختار اکادمی علم‌ها وارد کردن اکادمی علم‌های طب پیشنهاد نماید. همچنین وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی را ضرور است که با استفاده از تجربه آلمانی مؤسسه‌های تعلیمی که در ساختارش فعالیت می‌نمایند و از حساب موضوعهای فرمایشی ساحه طب جهت حل کمبودی‌ها چاره‌جویی کرده به رشد علم طب و اختراعات نو در این سمت دقت اولین درجه دهند. وابسته به موضوع یک مسئله مهم را تاکید می‌نمایم که عضویت در اکادمی‌ها نه برای شهرت و نام بلند یافتن بلکه به خاطر کشفیات و نوآوری خدمت صادقانه به علم و خلق تاجیکستان تربیت کادرها رعایت آداب علمی یعنی اتیکای علمی و انتظام کاری باید باشد. بعضا اکادمی صحابی ساعت 2 جمع میشوند تا 5 و یک چای نوشی میکنن با یک دیگر قطعا قطعی برد هیچ نیست. دانشمندان ارجمند با مقصد مساعدت بر رشد ساحه کشاورزی، تامین اهالی با غذای خوش‌صفت و جاری نمودن نوگانی‌ها در این سمت ما اکادمی علم‌های کشاورزی را تأسیس دادیم. حالا در ساختار این مؤسسه علمی 7 اینستیتوت، 4 مرکز، 2 پایگاه اساسی و 26 فیلیال، خواجگی‌های تجربوی و پایگاه‌های خرد علمی فعالیت می‌نمایند که در آنها 1120 نفر کار می‌کنند. وظیفه اساسی اکادمی مذکور توسط فعالیت علمی در همه بخش‌های کشاورزی نائل گردیدن به دستاوردهای نوترین در این سمت و مساعدت به تطبیق یکی از هدف‌های استراتژی کشور حفظ امنیت آزخواری میباشد. اینچنین اکادمی با آماده کردن کادرهای بلند اختصاص و بهتر نمودن هماهنگسازی علمی کشاورزی مشغول میباشد. با این مقصد اینستیتوت‌های اکادمی 60 موضوع فرمایشی، 6 لایحه در دایره برنامه رشد اینواتسیونی،
5 барномаи байналмилалӣ ва 6 лоиҳаро аз ҳисоби маблағҳои фонди президентии таҳқиқоти бунёдӣ амалӣ карда истодаанд. дар доираи ин мавзӯъҳо 78 қитъаи таҷрибавӣ ташкил шуда, дар онҳо омӯзиши усулҳои муосири селексия, технологияи парвариши зироат ва чорво, бунёди боғҳои интенсивӣ, усулҳои мубориза бо касалию зараррасонҳои зироату чорво гузаронида мешавад. ҳарчанд ки олимони соҳа дар бахшҳои мухталифи илми кишоварзӣ ба як қатор пешравиҳо ноил шуданд, аммо дар шароити рушди босурати илм, навовариву ихтироот ва таҳқиқоту бозёфтаҳои онҳо ҳолам қарорбахш нестанд. масалан, мо даҳҳо навъи растаниҳо, дарахтони ороишию мевадиҳанда ва гулҳои ҳамешасабзу мавсимиро то ба ҳол аз кишварҳои хориҷӣ ворид мекунем. ҳамин гули лола ватанаш ҳамин осиёи марказӣ аст. тӯпа мегӯем беҳтарин гулҳо аст. инчунин то ҳанӯз вазъи парвариши навъҳои меваи ангури ба содирот дигаронида шуда ба талабот ҷавобгӯ нест. ва сифати тухмии ғалладонагӣ аз ҷумла гандум, намудҳои серҳосили пахта, тухмии картошка ва дигар маҳсулоти кишоварзӣ ба табиати кишвари мо мутобиқан беаҳамиятӣ зоҳир мекунем. дар соҳаи чорводорӣ ҳам корҳои назаррас амалӣ илмӣ каманд. то ҳол натиҷаҳои фаъолият оид ба дурагакунии чорвои хурдсод, навъҳои тоҷикии чорвои хурд ва калони шохдор хеле кам мебошад. имкониятҳо ман боғҳои интенсивиро ташкил кардам, аз хориҷ овардам мевои чунки намудҳои меваҳои мо аллакай бисёраш кӯна шудаам. мисли инсон барои нав кардан дар кор ҳосилнокияш паст мешавад, навъҳо аз байн меравад, навъҳои нави содиротӣ ворид кардан дар кор. хаба нигоҳ мекунанд ки мераванд дар ҳамон боғҳое ки мо бунёд кардем, олимои мо танаи ҳам дар истода бо вай мекарда ба интервю додан, ана хел кардан дар кор, ана хел ҳосил метад, дигар метад. аз 1 гектар боғи интенсивӣ 80 тонн мева гирифтан мумкин аст. аз 80 тонна дар 100 гектари меваи мо гирифта наметавонем. اب 10 سال می‌وامید. خراجاتی کم، با لذت، بزرگ زر، مخصوصا با صادرات. حتی خواجگی‌های دهقانی ما راهبراش امروز در ولایت ختلان من می‌دانم چند نفر از کالیفرنیا امریکا 10-12 نمود نیالای بهترینی همین میوه‌ای که ما از زرد آلو است، سیب است، آلو است، دیگر است آورده ولایت را هم تامین کرده، هم برای صادرات و کدا بهترین میوه است. ҳозир махсусан олимони соҳаи кишоварзиро ҳамкорӣ кардан, чӣ дар соҳаи чорводорӣ, растани парвари дигар, албатта кор кардан, лекин бе дигаргун кардани, бе ворид кардани тухмиҳои сатҳи баланд, элита, супер элита, репродуксияҳои аввал, ё ин ки зотии чорвои беҳтарин даври шӯравида буд, ҳатто аз Канада меовардан, мода тақсим мекардем, мо хоҷагии тухми парвар будем. мо вай мекардем, баъд вазорати хоҷагии кишлоқ тақсим мекард ба тамоми ҷумҳурӣ. намудҳои серҳосил пахта имрӯз баъд мада менависанд олимо ки ҷаноби оли иҷозати тухми чигита аз фалон кишвар биёрем ки ин ҳосилнокии тухмиҳои мо паст рафтааст. соҳибкорони мо зотҳои нави чорворо аз кишварҳои дигар ворид карда истоданд, аммо чорвои маҳаллӣ ки ба шароити мо мутобиқ мебошад, аз омӯзиш дур мондааст. дар ҳамин ҷо як чиро гуфтам, вай кардан, лекин раҳмат мардуми тоҷикистонда гуфтанда ко, деҳқонои тоҷикистонда гуфтанд. мо имрӯз қариб ки гӯшт ворид намекунем, ғайри камубеш гӯшти мурғ мондааст. ҳаминам нами фикр мекунанд 2-3 сол аз байн меравад. худамонро таъмин мекунем. 1 кило гӯшти аз берун ворид накардем, яъне худамонро истеҳсоли дохилӣ қатъӣ таъмин карда истодем. лекин сифатша хубтар кардам мо дар кор. маҳсулоти шири, гӯшти дигар, меваи сабзавот гап нест. ҳосилнокиша баланд бардоштам. олимони мо ҳатто таҷрибаи чорводорони пешқадамро дуруст намеомӯзанд ва ба зиёд кардани чорвои хурдсоди маҳаллӣ кам диққат медиҳанд. мо аз олимони давлатҳои ҳамсоя дар масъалаи таҳқиқи ваксинаҳои чорво низ қафо мондаем ва аксари доруҳои ҳайвоноту парранда аз хориҷи кишвар ворид карда мешавад.
تا به حال دایر به بنیاد کارخانه‌های فرماسوتی استحصال داروهای چاروا یگان اقدام عملی نگردیده است. با ساحه‌های پرنده پروری از جمله پرورش مرغ مرجان اینچنین ماهیداری که طلبات با محصولات آنها در مملکت زیاد میباشد کم دقت میدیم. حالا که ما برای رشد این ساحه امتیاز مقرر کردیم و لایحه‌های فرمایشی را که در این سمت تهیه میشوند از جانب دولت مبلغ‌داری مینماییم. ما مبلغ جدا کردیم، 100 میلیون جدا میکنیم برای رشد ساحه کاری استحصالی. وابسته به این اکادمی علمی کشاورزی و اینستیتوت‌های آن را ضرور است که فعالیت خود را به شرایط و طلبات روز موافق گردانیده مبلغ‌های فرمایشی و لایحه‌ای را به مسائل مبرم ساحه کشاورزی روانه نمایند. نظام و صفت کار و فعالیت را کلاً تغییر داده به کارهای علمی جدی مشغول شوند و به رشد بخش‌های مختلف ساحه کشاورزی مساعدت نمایند. آلمان ساحه کشاورزی همچنین وظیفه دارند که همکاری را با وزارت‌های کشاورزی، صنعت و تکنولوژی‌های نو، معارف و علم، اینستیتوت‌های اکادمی علم‌ها، مؤسسه‌های تحصیلات عالی کسبی، رهبران خواجگی‌های دهقانی و بخش خصوصی درست برآمد مانده جهت حل کمبودی‌ها چاره‌جویی نمایند. حاضرین ارجمند، تطبیق دستاوردهای علمی در استحصال و جاری کردن تجربه‌های اینواسیونی در کارخانه و شرکت‌های صنعتی و استحصالی محرک اساسی رشد علمی باشد. از این رو با مقصد موافق است که بعضی تحقیقات علمی عالمان اختراعکار، ماجستر و اسپیرانت‌ها و دکترانت‌ها در همکاری با سوبیکت‌های خواجگیدار اجرا و در استحصالات عملی کرده شد. برآمدن چنین همکاری به تحکیم رابطه علم و استحصالات مساعدت کرده نتیجه خوب به بار می آورد. در کشور آلمانی که صاحب پتنت می باشند خیلی زیادند، اما آنها تنها رقمزاری شده استحصال کنندگان و شرکت‌های صنعتی از آنها آگاهی ندارند و جهت تطبیقشان تدبیر اندیشیده نمی‌شود. بنابراین حکومت مملکت وظیفه‌دار کرده می شود که با مقصد هم آهنگسازی علم و استحصالات در مدت 3 ماه برابر دولت جهت تأسیس ساختار نو در دستگاه اجرای پرزیدنت پیشنهاد منظور نماید. همزمان با این کارخانه‌های استحصالی را ضرور است که با مقصد بالا بردن ثمره‌ناکی استحصالات و زمانوی ساختن روند آن تکنولوژی علم طلب را بیشتر تطبیق کرده با این وسیله امکانیت همکاری ها را با مؤسسه‌های علمی کشور وسیع نمایند. گیولوژیا و مینرالوژیا از جمله علم‌هایی که رشد آنها را خود طبیعت تاجیکستان تقاضا می‌کند و در این سمت برای تحقیقات و کشفیات و نوآوری زمینه مساعد وجود دارد. کشور ما که 93% آن را کوه‌ها تشکیل می‌دهند، یکی از پراسرارترین موضع‌های جغرافی عالم دانسته می‌شود. اما علم این ساحه در مملکت ما پیش نرفته کمبودی‌های زیاد به نظر می‌رسد. در این سمت برای حمایت 2 شورای علمی وجود دارد، اما عاید به این ساحه رساله‌های علمی دفاع نشد. صاحبکاران وطنی هر سال برای به کشور آوردن سنگ‌های طبیعی آرایشی بیش از 20 میلیون دلار صرف می‌کنند. فقط برای مبلغ‌های راهی را 20 میلیون دلار فقط سنگ‌های آرایشی وارد کردن. این نرخ سنگ‌ها نه. ولی گیولوژهای ما یگان پیشنهاد یا لایحه اساسات علمی را جهت استفاده از سنگ‌های طبیعی خودمان با حکومت یا صاحبکاران پیشنهاد نکردند. نه 1-2-3 کارخانه، لیکن بینید کم است، طلبات را خانه کرده نمیتواند. از این رو به سراداره گیولوژیا و اکادمی علم‌ها سپارش داده می شود که در همکاری با صاحبکاران و شرکت‌های بانفوذ جهت برآمدن کارهای اکتشافی، معین کردن موضع کان‌های متال و سنگ‌های قیمت‌بها، آرایشی یا مسائل ساختمان، اینچنین کارکرد آنها چاره‌جویی کرده داریم. این مسئله هر 6 ماه به حکومت گزارش پیشنهاد نماید. اینچنین ضرور است که با در نظر داشت تغییریابی اقلیم و آبشوی پیریخ‌ها به آموزش مسائل آب و اکولوژی و تهیه پیشگویی‌های اساسناک علمی در این بخش‌ها
اعتباری نهایت جدی ظاهر کرده شود. با مقصد اصلاح کمبودی‌های جای داشته و بهتر کردن صفت تحقیقات علمی در همه اینستیتوت و مرکزهای علمی اکادمی ضرور است که به مسئله‌های زیرین دقت مخصوص داده شود. یکم، وزارت معارف و علم، اکادمی علم‌های جمهوری تاجیکستان، اکادمی‌های صحوی و قسم علمی مؤسسه‌های تحصیلات عالی کسبی را ضرور است که با در نظر داشت دورنمای رشد علمی وطنی و مناسبت‌های نوی جمعیتی موضوعهای فرمایشی را بار دیگر تجدید نظر کرده ساختارهای خود را با شرایط معاصر مطابق گرداند. دوم، اکادمی علم‌ها، اکادمی‌های صحوی و بخش‌های علمی مؤسسه‌های تحصیلات عالی کسبی ترتیب معاصر مبلغ‌زاری برنامه‌ای، مبلغ‌زاری درخواست دولتی و مبلغ‌زاری با راه جلب سرمایه خارجی را جاری نماید. سوم، مؤسسه‌های تحقیقات همه ساختارهای علمی جهت در استحصالات جاری شدن اختراعات خود با نهادهای دولتی، شخصان واقعی و حقوقی، صاحبکاران و صنعتچیان همکاری را برآمانده با این کارخانه و شرکت‌ها برای مبلغ‌زاری کردن جهت عملی گردیدن درخواست‌های علمی‌شان پیشنهاد منظور نماید. چهارم، حکومت مملکت جهت تجدید ساختار اکادمی علم‌های کشاورزی چاره‌جویی کرده در مدت یک ماه پیشنهادات خود را برابر دولت منظور نماید. پنجم، وزارت‌های صنعت و تکنولوژی‌های نو، کشاورزی، تندرستی و حفظ اجتماعی اهالی، انرژتیکا و ذخیره‌های آب، کارخانه‌های صنعتی صرف نظر از شکل تشکیل حقوقی و مالکیتشان، صاحبکاران استحصالی، مقامات محلی حاکمیت دولتی ولایت‌ها و شهرنمایی‌ها وظیفه‌دار کرده می‌شوند که جهت در عمل تطبیق نمودن دستاوردهای آلمان تاجیک چاره‌جویی کرده از نتیجهش هر 6 ماه به شورای علم، معارف و اینواتسی نزد پرزیدنت جمهوری تاجیکستان حسابات پیشنهاد نمایند. وزارت رشد اقتصاد و سودا هنگام ارزیابی وضع بخش واقعی اقتصاد ملی نشان دهنده از طرف استحصال کنندگان وطنی استفاده گردیدن دستاوردهای علمی آلمان تاجیک را همچون ایندکس دستاوردهای اینواتسیونی در عملیه استفاده شده تهیه و جاری کرده از نتیجه آن همه ساله به حکومت مملکت معلومات پیشنهاد نماید. ششم، وزارت‌های مالیه، رشد اقتصاد و سودا مبلغ‌زاری فوند پرزیدنتی تحقیقات بنیادی را از حساب بودجه دولتی به اندازه 3% از حجم عمومی مبلغ‌زاری به ساحه علم تأمین نماید. اکادمی علم‌ها را ضرور است که نظام مبلغ‌زاری موضوعهای علمی را تجدید نظر کرده مبلغ‌ها را به حل مسائل روانه نماید که برای اقتصادیات و اجتماعیات مملکت واقعا اهمیت اولین درجه دارند. هفتم، با اکادمی علم‌های جمهوری تاجیکستان مقام ملی داده شده منبعد آن اکادمی ملی علم‌های تاجیکستان نامگذاری کرده شد. در رابطه با این اکادمی ملی علم‌های تاجیکستان وظیفه‌دار کرده می‌شود که در مدت 3 ماه ساختار خود را پورا تجدید کرده سندهای معیاری و حقوقی داخلدار را وابسته به مقام ملی گرفتن اکادمی علم‌ها تهیه و با ترتیب مقرر گردیده به حکومت مملکت پیشنهاد نماید. هشتم، با حکومت مملکت و وزارت مالیه سپارش داده می شود که با مقصد دستگیری آلمان و رشد علم بعد تجدید پوره ساختار اکادمی علم‌ها در خصوص تا آخر سال جاری بازنگری کردن اندازه معاش وظیفوی کارمندان اکادمی ملی
علمها چاره‌جویی کنند. یعنی ما معاش می‌گیریم. اولا ما تجدید میکنیم ساختار نو و میشود بعدا مسئله مبلغ ها را زیاد کردن بلند برداشتن. من میفهمم کار اساسا خادمان علمی که در خود پژوهشگاه ها یا خود اکادمی آنها بیشتر با کار مشغولن با معاش ناچیز میگیرن. همش میفهمم. ما تحلیل میکنیم کیارال با چی اندازه چقدر بلند برداشتن مانده است. نهم با مقصد بررسی دائمی وضع واقعی علم و معارف، جریان اجرا و مانیتورینگ برنامه‌های صاحبی و تطبیق نوآوری‌های علمی وطنی در عملیات پیشنهاد می‌گردد که در نزد پرزیدنت جمهوری تاجیکستان شورای علم، معارف و اینواسیون تأسیس داده شود. شورا باید در یک سال نه کم از 2 مراتبه دعوت گردیده در آن مسائل مبرم ساحه علم و معارف مورد بررسی قرار داده شد. دهم دستگاه اجرای پرزیدنت جمهوری تاجیکستان با جلب متخصصان و کارشناسان کمیسیون با صلاحیت تأسیس داده فعالیت 5 سال آخری تمام پژوهشگاه‌ها و مرکزهای علمی را سنجیده از نتیجهش برابر دولت گزارش پیشنهاد نماید. دستگاه اجرای پرزیدنت اینچنین کمیسیون مخصوص تأسیس داده وضع کافدره‌های مؤسسه‌های تحصیلات عالی کسبی و شعبه‌های اینستیتوت‌های علمی ساحه‌های طبیعت شناسی دقیق و ریاضی را آموخته استادان و کارمندان آنها را از اتستاسیا گذراند و از نتیجهش به پرزیدنت کشور گزارش دهد. به دستگاه اجرای پرزیدنت سپارش داده می شود که از حساب کارمندان دستگاه اجرایی وزارت‌های معارف و علم، تندرستی و حفظ اجتماعی، صنعت و تکنولوژی‌های نو، مهنت، مهاجرت و شغل اهالی، اکادمی ملی علم‌ها و اکادمی‌های صاحبی گروه مشترک تأسیس داده وضع کابینت‌های فنی مؤسسه‌های تحصیلات میانه عمومی، ابتدایی و میانه کسبی، آزمایشگاه‌ها و مرکزهای علمی مؤسسه‌های تحصیلات عالی کسبی و پژوهشگاه‌های اکادمی‌ها را در مدت 4 ماه آموخته با پرزیدنت مملکت معلومات مفصل پیشنهاد نماید. 11 حکومت مملکت برای عالمان و آموزگاران فن‌های طبیعی و دقیق و ریاضی مکافات مخصوص دولتی تأسیس کرد و هر سال 15 نفر با این مکافات سرفراز گردانیده شود. مکافات مخصوصی دولتی ما برای سرحدبانان داریم، بعضا سوهای معارف هم داریم، علاجی معارف داریم، بعضا لیکن خودی برای شما دستگیری کردنتان تشبس ها پیشنهاد ها باشه پیشنهاد کرد. این چیزهایی که من باید کرده ایستم این فکرهای من، این فکرهای عالما پرزیدنت اکادمی فرما و مشاوره نیست. اینا من چی کنم؟ با کدام راه؟ این یکم خود تعریف کنی نیست. دوستان عزیز، ساحه بینیت ساحه مرکب است. همین جوانان را بینید از ما مکتب خواندیم. نه هر کس قابلیت ذهنی فنهای دقیق را آموختن دارد. بسیاری بچه ها از فنهای ریاضی، فیزیک، شیمی میگریزند است. یا کسل میکنند یا خدا میگه معلم کسل شود. نه راستش. هم خلاص؟ من دائما سپارش دادم بیایید آموزیم کدام راه پیش کنیم که ذوق نورسانه
جوانان را به آموختن همین فنها بلند برداریم. اگر تا این نایل نگردیم رشد نمی کند. بله، نه بعضا راه بالاتر من این ساده گذاشتم. خب برای این زمینه مادی و تکنیکی در کار و مثلا هوسمندی خودی آموزگاران، تیار کردن متخصصان سطح کسبیتی بلند، همینطور نیست. خواننده را کی دست می‌دهد؟ آموزگار اگر سواد کافی کسبی نداشته باشد چگونه از بین خوانندگان یا که ذوق خواننده را بیدار میکند به فنهای طبیعت شناسی، ریاضی و دیگر؟ کی؟ خیلی نگویم اگر یگان راهی باشد. من پرسیدم 10 بار جمع کردم، شما با من پیشنهاد کنید، تکلیف پیشنهاد کنید که کدام راه است، چیکار کنیم، با کدام راه میتوانیم. با این وظیفه عالمان است، روانشناسا هست، پسیکولوگ هست، فیلسوفا و دیگر. شما پیش کدام راه خطی؟ حالی همه کوشش میکند یوریست شود، بیشترش علمای و طبی ده میرود، نمیرود. من مرکزی تحصیل من تعلیم میکنم، بنیاد کم است. فنهای ریاضی ده دقیق ده کم، اصل وای نمیشه، نقشه اجرا نمیشه. لیکن گپ درباره یک نقشه اجرا کردن نیست، گپ درباره آینده ملت و دولت میرود، رشد دولت میرود. تا بکی ما بازنگری دیگر کشورها میشویم. عادیترین باید 12 راهبریت مقامات اجرایی حاکمیت دولتی ولایت‌ها و شهر نایاب و صادر کرده میشوند که در دایره قرار حکومت جمهوری تاجیکستان از 3 می سال 2006 درباره مقرر نمودن امتیازها با آموزگاران جوان، معلمان و آموزگاران جوانی را که شاگردانشان در آزمون‌های جمهوری منطقوی و جهانی جایهای سزاوار را اشغال می‌نمایند، اینچنین دستاوردهای علمی و پداگوژی دارند، از جهت مادی و معنوی دستگیری همه‌طرفه و هوسمند گردانند. دستگیری کردن در کار. سیزدهم، خوانندگانی که مؤسسه‌های تحصیلات میانه عمومی را با استیپندیای پرزیدنتی ختم میکنند، یعنی استیپندیایی که حاضر ما معین میکنیم، با اختصاص‌های طبیعی دقیق و ریاضی مؤسسه‌های تحصیلات عالی کسبی به سپاریدن امتحان در مرکز ملی تحصیل قبول کرده میشود. چهاردهم، کمیته تلویزیون و رادیو وظیفه دار کرده می شود که در مدت 6 ماه شبکه نوی تلویزیونی را با نام علم و طبیعت تأسیس دهد و در این شبکه و شبکه بهارستان تعلیم فنهای طبیعی، دقیق، ریاضی، تکنیکی و تکنولوژی را براه مانده با این مقصد آموزگارانی با تجربه و دانشمندان ساحه را جلب نماید و در برنامه‌های هر روزه این شبکه دستاوردهای علمی وطنی و جهانی و اختراعات اینواتسیونی را معرفی سازد. من همین قدر این تشبس‌های من همین معنی را وای کرده، همین قدر پیدا کردم. دیگرش به شما وابستگی دارد. تکلیف‌ها، پیشنهادها، همین جمع آمدم هدف همین است. چیکار کنیم؟ با کدام راه؟ یک سر خوب، نه که با سر بسیاری،
با خوبتر میبراید یک چینه یک چی میبراید. بخیلی کردن من در کار نیست. همیشه دو حقیقتی تمام نه. حالا هم ما نیافتیم. من گفتم حالا هم ما نازکی های همین چیز را ما نمیفهمیم. سیری همین را نمیفهمیم. برای چی نورسان و جوانان ما وای ندارن، سقم ندارن. برای چی؟ ما زمانی که علمای بزرگای گذشته ما نگفتم چی بود؟ راه بود، برق بود، تیاره بود، دیگر بود، چی بود؟ ایجاد کردن، آفریدن. بعض از آنها شما خفه نشویدون. من زمان رودکی فردوسی و سعدی و دیگر میگم، مولانا میگم، بعدا میگم صدرالدین عینی و بابا جان غفورов دیگر رو میگم چی شرایطات را زندگی کردن. به خود سوال میتونم میونجم. همین هم وظیفه علما است. علمای ساحه تیپ و عموما علمای پسیکولوژی دیگر رو آموخته مونده کن. سبب در چیست که در زمان اینقدر دشوار و وزبین بزرگای ما شما اینقدر اثرهای عالم شمول ایجاد کرده که گویا برای امروزه تا امروز ما معتاد به آموزش آنها داریم. همخه نیست؟ این فکر علما نیست، این فکر من که همین شرایط خوبی زندگی ما ویتامین هایی که زیاد به ارگانیسم انسان در کار است همش اگر رسد معینه از کار میموند، تنبل میشود. کار میموند نه تنبل. چی خبر میتون میگه کی معلم فیزیکا و ماتماتیکا میشه؟ معلم زبان ادبیات درس میده و میتاد از رودکی دوشه میخوند و میکرد بچه‌ها خوشحال باگا میگیرن 45 دقیقه تماشا ژورنال میگیرن میبره میره. اما معلم بشه درس ماتماتیکا باشد 45 دقیقه تمام شد از رفت با 5 دقیقه تنفس هم حتی کار کرده ایستاد. انا این زحمت طلب است. زحمت کاری سبک میخوایم، تیز میگیم باشیم. ولی جوانان ما هم خیلی او دارم من ندارم. یک کار کردم من تلفن داشته باشم، من ماشینی قیمت گیرم، من این شوای کنم. تیز نمیگه برای زحمت کشیده در کار خود. پدر و مادرت هم زحمت کشیده است. شکم شد خوراک نخورده برای خودت صرف کرده است. خب سناتوری و تماشا نرفته است برای خودت سر لباس شرایطی تحصیل وی کرده است. کمتر زحمت کش. قدر زندگی در است، قدر زحمت پدر و مادر در است. دانشمندان گرامی، ما با مقصد سریع وقت حمایت کردن رساله‌های نامزدی و دکتری و گرفتن درجه و عنوان‌های علمی سال 2014 در نزد پرزیدنت جمهوری تاجیکستان کمیسیون عالی اتستاسیونی را تأسیس دادیم. از زمان تأسیس کمیسیون تا به امروز در کشور 56 شورای دیسرتاسیونی و 15 شورای اکسپرتی تأسیس یافته است. در مدت 3 سال به این مؤسسه 651 رساله وارد شده است. از این شماره 415 رساله علمی تصدیق و 30 نفر صاحب درجه علمی دکتری علم، 379 نفر صاحب درجه علمی نامزد علم گردیدند. این کار خوب. با وجود این شماره رساله‌های علمی حمایت شده در مقایسه با کشورهای پساشوروی خیلی کم بوده. حالا هم در مؤسسه‌های تعلیمی و علمی نارسایی متخصصان درجه و عنوان علمی داشته بر علا احساس می‌گردد. در زمینه‌های تحصیلات ابتدایی میانه کسبی نیز وضعیت نگران کننده است. تا امروز در سمت علم‌های گومانیتری 385 رساله حمایت شده، در ساحه‌های تکنیکی طبیعی و ریاضی 160 رساله دفاع شده است. یعنی رساله‌های دایر به علم‌های گومانیتری حمایت شده نسبت به سمت‌های تکنیکی و طبیعت شناسی و ریاضی بیش از 2 برابر زیاد میباشد. غیر از این تا به حال دایر به ساحه‌های بسیار مهم از قبیل مدافعه، ژنتیک، اکولوژی، زرشناسی، سیلشناسی، فیزیک الکترونی، دینامیک، الکترونیک نیرویی، گیاهشیمی، منبع‌های برقرار شونده انرژی شورای علمی تأسیس نیافتند و متخصصان این ساحه در کشور نهایت کم میباشد. این نابرابری و نامتناسبی به طور واضح نشان میدهد که در این سمت کمبودی‌ها زیاد بوده. ساختارهای داخلدار دولتی
و مؤسسه‌های علمی و تعلیمی سری این مشکلات جدی اندیشه نکردند. در برابر این ثبت و صفت بعضی رساله‌های حمایه شده نهایت پست بوده به طلبات نظامنامه‌های تصدیق کرده حکومت جوابگو نیست. همین باعث شده است که در مدت 3 سال اخیر چندین رساله‌های دکتری و نامزدی قبول نشده، قسم دیگر برای اصلاح کمبودها برگردانیده شدند. گذشته از این سالهای اخیر شخصانی که در ساحه‌های غیر علمی فعالیت کرده در وظیفه‌های مسئول راهبر میباشند، از روی اختصاص‌های از سمت فعالیتشان دور رساله‌های علمی تالیف کرده به نوبت حمایه میکنند و صاحب درجه‌های علمی میگردند. وابسته به این دستور میدیم که چنین شخصان اول عریضه نوشته از وظیفه‌هایشان آزاد کرده شوند، سپس به کارهای علمی مشغول شده رساله‌هایشان را در دایره طلبات موجوده حمایه نمایند. این وقت اعضای حکومت، معاونان آنها، وکیلان مردمی، دیگر شخصان منصبدار و خدمتچیان دولتی بعد در اساس خلاصه مؤسسه علمی نوشتن عریضه با عنوان راهبر دولت با نوشتن رساله علمی و هم حمایه اجازت داده می شود اگر شخصان منصبدار خواهش اشتراک در آزمون‌های دریافت عنوان‌های عضوی وابسته و عضوی پیوسته اکادمی را داشته باشند، اول عریضه نوشته از وظیفه آزاد می‌گردند، با مؤسسه‌های اکادمی یا تعلیمی با کار می‌دارند، بعداً برای اشتراک در چنین آزمون‌ها حقوق پیدا می‌کنند. در برابر با زبان‌های خارجی نوشتن رساله ما باید رشد زبان علمی تاجیکی دیگر مسائل مهمی است که اکادمی علم ها و کمیسیون عالی اتستاسیونی باید به آن توجه نماید. در برابر با زبان‌های خارجی نوشتن رساله ما باید به رساله‌ای که با زبان تاجیکی یعنی با زبان دولتی تعریف می‌شوند افضلیت دهیم. این معنای آن را ندارد که ما زبان‌های خارجی مثلا روسی، انگلیسی را به مانند سطح درجه زبان دولتی دانسته نمانده کار. عالم باید داند زبان‌ها را، برای که می‌خواند با این زبان‌ها اگر اثرهای آلمانی دیگر غیر خارجی را از خود نکنند، مطالعه نکنند یا که خودی آینده ترجمه کردن نفهمند معنی دیگر، چگونه عالم میشه؟ دانشجویان در کار. تأکید باید کرد که در رساله‌های به حمایه پیشنهاد شونده حالت‌های اثردوزی یعنی سرقت به مشاهده می‌رسد. سبب چنین مناسبت پیش از همه کم حوصلگی راهبر علمی، فارغبالی عنوانجو و رویکی تعریف گردیدن رساله میباشد. امروز که در شبکه‌های اجتماعی رساله‌های زیاد انتشار میشوند، بعضی عنوانجویان از آنها روی بردار کرده با رای آسان میخواهند صاحب درجه‌های علمی گردند. در نتیجه هم صفت علمی وطنی کاهش می‌یابد، هم آبرو و اعتبار عنوانجو و راهبرش در میان نهادهای علمی پس می‌گردد. این بیماری زمان تکنولوژی‌های معاصر بوده به ذهن عالمان جوان و راهبران آنها سرایت کرده ایستاده است. زیاده از 40 نفر عالمانی که در پایگاه دیسرنت با اثردوزی متهم شدند، آنها میباشند که رساله‌های علمی خود را در شوراهای دیسرتاسیونی مربوط به اختصاص‌های اقتصادی و جامعه شناسی از جمله سیاست شناسی، حقوق شناسی و پداگوژیک دفاع کردند. معلوم می شود که بعضی عنوانجویان تاجیک راهی آسان و کم زحمت علم را پیش گرفته از رساله‌های علمی عالمان کشورهای خارجی وسیع استفاده کردند. یعنی جوانان ما با تحقیق علم‌های دقیق، طبیعت شناسی و ریاضی کم توجه ظاهر می‌کنند، زیرا در دایره علم‌های ذکر شده آماده کردن رساله‌های علمی زحمت جدی و منتظم، جستجوهای علمی، اینچنین کارهای آزمایشی و دانش مکمل و بنیادی را طلب می‌کند. محض با چنین سبب محققان جوان ما خود را از تحقیق علم‌های بنیادی کنار می‌گیرند و این است که سالهای آخر ما یگان کشفیات علمی بنیادی که چاوگوی
талаботи ҷоизаҳои сатҳи ҷаҳонӣ бошад пешниҳод накардем. бо мақсади пешгирӣ кардан аз ҳолатҳои асардӯзӣ яъне сирқат дар раёсатҳои академияи илмҳо, академияҳои соҳавӣ, муассисаҳои таҳсилоти олии касбӣ ва маркази миллии патент ва иттилоот харидорӣ ва насб кардани серверҳои пуриқтидор бо сабт ва нигоҳдошти рисолаҳои қаблан дифоъ шуда ва мавзӯъҳои илмӣ таҳқиқ шуда истода, инчунин ташкил намудани шабакаи махсус дар назди вазорати рушди иқтисод ва савдо ба мақсад мувофиқ мебошад. як сабаби ба мутолиаи осори илмию адабӣ ҳидоят кардани роҳбари давлат низ ҳамин масъалаи доғи ҷомеа мебошад. ба олимони ҷавон муроҷиат карда онҳоро даъват менамоям, ки ҳар як сарчашмаро шахсан мутолиа кунанд, бо тарзи таҳқиқи олимони дигар шинос шаванд ва баъдан хулосаҳои илмии худро дар рисолаҳояшон ҷамъбаст намоянд. бо дар назардошти ин ба комиссияи олии аттестатсионӣ, академияи миллии илмҳо, вазорати маориф ва илм, академияҳои соҳавӣ ва муассисаҳои таҳсилоти олии касбӣ супориш дода мешавад, ки норасоиҳои зикршударо ҳарче зудтар бартараф карда, фаъолияти шӯроҳои диссертатсиониро мунтазам мавриди омӯзишу таҳлил қарор диҳанд ва аз натиҷааш ҳар 6 моҳ ба дастгоҳи иҷроии президенти мамлакат маълумоти хаттӣ ирсол намояд. донишмандони муҳтарам ва ҳозирини гиромӣ, ба ҳамаи шумо муроҷиат карда таъкид месозам, ки азбасе ки шумо дорои донишу сатҳи баланди зеҳнӣ ва татбиқкунандаи сиёсати давлат дар ин самт ҳастед, бо дар назардошти гуфтаҳои боло бояд дар таълими насли наврас ва тарбияи кадрҳо саҳми арзанда дошта бошед. ҳамчунин назару пешниҳодҳои худро доир ба масъалаҳои муҳими рӯз, яъне беҳтар намудани омӯзиши ин фанҳо, тайёр кардани мутахассисон ва ҷалби бештари наврасону ҷавонон ба корҳои илмиву таҳқиқотӣ дар самти илмҳои мазкур ба вазорати маориф ва илм ирсол намоед, то дар асоси дархосту андешаҳои шумо санади такмилёфта омода гардад ва ҳукумат барои татбиқи он тадбирҳои зарури андешад. бо ин мақсад зарур дониста мешавад, ки илова ба сомонаи президенти мамлакат дар назди вазорати маориф ва илм, академияи илмҳо ва академияҳои соҳавӣ сомонаҳои алоҳида таъсис дода, ҳар як пешниҳоди ворид шуда омӯхта санади зикр шуда дар асоси андешаҳои мутахассисон омода ва ба ҳукумати мамлакат барои баррасӣ манзур карда шуд. дар баробари ин ба вазорати маориф ва илм, саноат ва технологияҳои нав, рушди иқтисод ва савдо, тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолӣ, академияи миллии илмҳо ва академияи таҳсилот супориш дода мешавад, ки дар муддати 6 моҳ стратегияи миллии рушди фанҳои табиӣ, дақиқ ва риёзиро дар ҷумҳурии Тоҷикистон барои солҳои 2021-30 ва барномаи давлатии дарёфт ва рушди истеъдодҳоро барои солҳои 2021-2025 дар ҷумҳурии Тоҷикистон таҳия карда ба ҳукумат пешниҳод намоянд. ҳозирини арҷуманд, давре ки таҷрибаи ҷаҳонӣ нишон медиҳад, рушди илм дар ҳамбастагӣ бо 3 омил таъмин мегардад. аввалан, бо қадр кардани истеъдоди фитрӣ, сониян, бо муҳайё намудани рақобати солим ва озоди илмӣ ва сеюм, бо мавҷуд будани принсипҳои масъулиятшиносиву поквиҷдонӣ дар фаъолияти илмӣ. ғайр аз ин, зарар ва офати илм низ 3 манбаи субъективӣ дорад. якум, эътироф нашудани истеъдоди асил. дуюм, худбоварии мутлақ ва нашинохтани иштибоҳи худ. ва сеюм, ворид шудани ғараз дар илм ва муносибатҳои илмӣ. баҳси илмӣ бояд дар ҳама ҷо бошад, лекин баҳс
علمی است. این مناسبت خصوصی وی ندارد. تحملگرا بودن در کار. بحث علمی یک چیز است، مناسبت شخصی چیز دیگر. اگر بحث در علم نباشد، علم رشد نمی کند. به عبارت دیگر رقابت آزاد، تنقید بی‌غرضانه و با محبت به کار ایجادی مشغول شدن جوهر علمی اصلی می باشد. همچنین اندیشه و افکار ما باید از تنقید نترسند. ما باور داریم که آلیمان و زیایان ایجادکار و اهل معارف و فرهنگ به وطن و دولت خویش صداقت بی‌پایان دارند. در حفظ دستاوردهای استقلالیت، رمزهای دولتی و مقدسات ملی تلاش می‌نمایند. به ارزش‌های بزرگ ملی و عمومی انسانی ارج می‌گذارند. خاطره تاریخی خلق را پاس می‌دارند که این همه بزرگترین صفت‌های زیایی حاصل می‌باشد. ما باید به تقدیر خلق و دولت گذشته و امروزه و آینده پر افتخار تاجیکستان محبوب بی‌طرف نباشیم. بی‌طرفی خود نشانه مرگ است. از این رو ما باید همیشه زیرک و هوشیار باشیم. اصالت دولتداری ملی را حفظ نماییم. امنیت دولت و جامعه، صلح و ثبات و وحدت ملی را همچون پایه استواری دولت آزاد و صاحب اختیارمان احتیاط و حفظ کنیم. فراموش نباید کرد که یک سبب سرزدن جنگ شهروندی خود را بی‌طرف اعلام کردن اهل ضیا بود. من شاهد بودم. نباشد جنگی شهروندی، اگر ضیایای مملکت تشبث را دست بگرفتند، بعضانش یک تا نیم تا اون طرف، لیکن اکثریت بی‌طرفی را گرفتیم. ما کار نداریم. لیکن کیا زیان دیدند؟ من در بالا گفتم تا حاضر تحلیل نکردین که چی هزارها نفر عالمان و متخصصان بهترین از خود اکادمی علوم سر کرده، دیگر اینستیتوت‌ها، دیگر ساختارهای و ساحه علم و معارف جمهوری تاجیکستان را ترک کردن. این حسارات جانکار نیست؟ چرا وعده نمی‌کنیم؟ کی گناهگار بود در این؟ چرا نوشته نمی‌کنیم؟ چقدر؟ یک سبب کم بودن امروز متخصصان عنواندار که در ساحه علم و معارف نمی‌رسد، همین بود. برآمده و رفتن، عالمای بهترین رفتن، متخصصای بهترین تاجیکستان را ترک کردند. این برای ما شما درس است. گپ درباره رقابت دولت نمی رود. سخن در همان دوره خطر تهدید چی میکرد؟ پراکنده نشدن ملت تاجیک و از بین رفتن دولت جوان تاجیکان بود. چرا بی‌طرفی کنیم؟ دولت است که عالم است، دولت است که اکادمی است. که کار میکرد در سالهای 90؟ به نظر ما واقعه های گذشته برای هر یک شخص آگاه و سالم فکر سبق زندگی و مکتب خودشناسی و خودآگاهی می باشد. از این رو بیایید وطن و دولتمان و خلق عزیزمان را باز میگویم، تکرار میکنم، صدقاً دوست داریم. نسبت به تقدیر تاجیکستان محبوبمان بی‌طرف و بی‌تفاوت نباشیم. با قدر بزرگانش رسیم. نورسان و جوانان را تربیه نماییم و رابطه نسل‌ها و زمان‌ها را استوار کرده به سوی رشد کشور قدم‌های جدی گذاریم و این زمین و دیار بی‌اشتهاسا را آباد و پیشرفته گردانیم. در فرجام ملاقات میخواهم بار دیگر خاطر نشان نمایم که وضع معنوی و فکری جامعه امروزه اصلاحات جدی را تقاضا میکند و ما با اعتماد کامل و قدرت سازنده زیایان
و عالمان و دانشمندان مملکت. امیدواریم که آنها این کمبودی‌ها را سریع وقت اصلاح نموده در رشد علم و معارف و فرهنگ ملی سهمگزار می‌شوند و با دستاوردهای شایسته خود وطن عزیزمان را در عرصه جهانی معرفی می‌نمایند. در این جاده با عالمان و زیایان کشور برای کار خواسته باور دارم که شما در آینده نیز با مسئولیت بلندی شهروندی در راه رشد علم و معارف قدم‌های استوار گذاشته نیروی خود را به پیشرفت باز هم بیشتر این ساحه‌ها روانه می‌سازید. اطمینان دارم که با آثار و تحقیقات علمی و موقع وطن دوستانه خود از علم وطنی دفاع میکنید و در ادای این رسالت شهروندی تلاش بیشتر مینمایید. بار دیگر تمام هموطنان عزیز و همه شما عالمان و کارمندان ساحه علم و معارف، زیایان ایجادکار، ادیبان و اهل فرهنگ و هنر را به افتخار جشن نوروز تبریک گفته برایتان برای کار و کامیابی ها آرزو می نمایم. سعادتمند و سربلند باشید. حالا میخواهم فکر و ملاحظه های شما عالمان، آموزگاران پیشقدم و محققان جوان را دایر به راه‌های بهتر کردن وضع خصوصا در بخش‌های طبیعی و ریاضی دقیق شنویم. در تالار منبرها گذاشته شدند. هر کدامشان میتوانید نظر خویش را دایر به موضوع بررسی شونده آزاده بیان نمایید. اگر یگان پیشنهاد مشخص هم داشته باشید مرحمت منبرها در اختیار شما قرار دهد. اساسگزار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت، من مولوده محمدنیاز، نامزد علمای تکنیکی، دوچنت فاکولته خیمیای دانشگاه ملی تاجیکستان، اختراعکار، دارنده مدال طلای سازمان عمومی جهانی مالکیت ذهنی برای تکنولوژی کارکرد و تازه‌کنی اشیاء خام محلی، دارنده مدال طلای اساسیاسیون زنان اختراعکار دولت کره جنوبی برای مواد دارویی جهت تبابتی آلرژی پوست می باشم. جناب عالی، اختراعاتی که عاید تکنولوژی کارکرد و تازه‌کنی اشیاء خام محلی تلخ که در نوع اشکاشیم جایگیر است، در شرایط لابراتوری به دست آورده ایم که برای تیار نمودن مواد دارویی از قبیل خاک‌های کودکانه، ملهم‌ها، سوسپنزها و مواد آرایشی استفاده کرده می شود. پیشنهاد می نمایم که کارکرد صنعتی آن براه مانده شود. پیشوای معظم ملت، اختراعات دوم ما در اساس خاک‌های اصل شده تلخ با علاوه نمودن گیاهای شفابخش دیار از قبیل زرینگیاه، علف سیدندانه و دیگر گیاها در شرایط لابراتوری کارکرد کرده شده است. اگر این اختراعات به استحصالات وارد کرده شود، یکی از مشکلات فارماسیوتی جمهوری راه حل خود را می‌یابد. محترم پیشوای ملت، ما عالمان و اختراعکاران جوان از دستور و هدایت و تاکیدهای امروزه شما در سمت پیشرفت علم تکنیک اعلام گرفته برای آبادانی کشور عزیزمان تاجیکستان صادقانه خدمت می نماییم. از توجهتان سپاسگزارم. معلم یک جان تشکر. پیشنهادهای شما را با اینابت میگیریم. من آفرین میگم به شما بانو. میدانید سیاست روبر دولت نسبت به دستگیری به بانوان، دختران بالای آخر، صاحب استعداد، زنان چگونه است. ما دستگیری میکنیم. مثلا در ساحه علم. حاضر دیروز پارلمان بود 32 نفر از 63 32 نفر عالمان بودند. پارلمانت کسبی بسیار سطحی بلند. 15 نفر بانوا بودند. از انتخاباتی گذشته بیشتر. پیشنهاد کن خطی پیشنهاد ما حتما با اینابان میگیریم. تا توان ما دستگیری میکنیم. برای می جمع اومدیم. سلامت باشید.
تشکر. пешвои миллат. ман чоршанбезода сироҷиддин, номзади илмҳои техникӣ, ассистенти кафедраи электротаъминкунии донишгоҳи техникии Тоҷикистон ба номи Муҳаммад Осимӣ мебошам. мо иқдоми шуморо, муҳтарам ҷаноби олӣ, вобаста ба эълон намудани солҳои 2020-2040 20-солаи омӯзиш ва рушди фанҳои табиатшиносӣ дақиқ ва риёзӣ дар рушди соҳаи маориф дастгирӣ намуда, барои амалӣ намудани ин иқдомҳо якчанд пешниҳодҳо дорем. бо иҷозати шумо мехоҳам онҳоро баён намоям. парки технологии донишгоҳи техникии Тоҷикистон ба номи Осимӣ бо дархости 8 муассисаи олии касбӣ ва 2 коллеҷ истеҳсоли таҷҳизотҳои воридивазкунанда зиёда аз 25 номгӯи корҳои озмоиширо аз фанҳои физика ба роҳ мондааст, ки дар раванди таълим аллакай васеъ истифода бурда мешаванд. парки технологии донишгоҳ имкон дорад, ки дар сурати зарурат истеҳсоли таҷҳизотҳои лабораториро аз фанни физика вобаста аз муассисаҳои таълимии ҷумҳурӣ вобаста ба дархости онҳо ба роҳ монад. дар баробари ин олимони донишгоҳ ва магистрантони ихтисоси дастгоҳҳо ва системаи биотехникӣ дар ҳамкорӣ бо олимони тиб якчанд асбобу таҷҳизотҳои ташхисии бемориҳои кӯдаконаро сохта ба истифода дода шуданд. ҳамзамон дар самти таҳияи лоиҳаҳои таҷҳизотҳои протезӣ ва ортопедӣ корҳои зиёдеро низ ба анҷом додан мумкин аст. олимони ҷавони донишгоҳ омода ҳастанд, ки вобаста аз дастуру супоришҳои имрӯзаи шумо бештар ба пажӯҳиш машғул шуда ба сохтани лавозимоти зарурӣ вобаста ба дархости гуногуни хоҷагии халқ ба роҳ монанд. аз таваҷҷӯҳатон миннатпазирам. саломат бошед. пешниҳодот қабул, мо меомӯзем. лекин бародари азиз, ҳозир ман ишора кардам дар суханронӣ. мо ашёи хоми маҳаллӣ бисёр пурқимат дорем. алюминий тоза, алюминий барои баъзан намудҳои асбобу технологияи соҳаи тиб истифода бурда вай кардан мумкин. мо қариб 56 ҳазор кат дорем дар мамлакат. ҳамаша аз хориҷ мерем, ҳоло ки вай мо алюминий аст. дар дохили вай кардан мумкин аст ку. ҳай рахти хоба мо ҳал кардем. курсиҳои мактабию дигарро ҳал кардем. чопи китобҳоро баро мондем. якун ба навбати инам расида монда ку. ки дар дохил мо худамон дорем машоихон. бо дастгирӣ мекунем, фаъол бошед. ташаккур ҷаноб. саломат бошед. муҳтарам ҷаноби олӣ, ҳозирини гиромӣ, ман Сулаймон Назруллозода ходими илмии Академияи илмҳои кишоварзии Тоҷикистон мебошам ва дар самти баҳодиҳии бехатарии маҳсулоти хӯрокворӣ ва ташхиси бемориҳои ҳайвонот фаъолият дорам. муҳтарам ҷаноби олӣ, нигаронии шумо ҷиҳати истеҳсоли маҳсулоти дорувории ватанӣ моро водор месозад, ки фаъолияти хешро дар ин бахш пурзур намоем. айни замон дар ин самт мо як қатор тадбирҳоро амалӣ намуда оид ба истеҳсол ва нигаҳдории маводи тарҳрезигардидаи ветеринарӣ иҷозатнома гирифтем. дар оянда ният дорем, ки истеҳсоли саноатии маводи табобатию пешгирикунандаро роҳандозӣ намуда мушкилоти чорвадоронро осон намоем. дар шароити имрӯза яке аз масъалаҳои ҳалталаби рушди чорвадорӣ хушзод намудани чорвои аҳолӣ мебошад, зеро бештар аз 90% он ба бахши хусусӣ ва аҳолӣ рост меояд. бо ин мақсад пешниҳод ва хоҳиш менамоям, ки дар баробари ба роҳ мондани истеҳсоли саноатии маводи табобатию пешгирикунандаи чорво ҷиҳати таҳия намудани барномаи маърифатию хушзод намудани чорвои аҳолӣ ва афзун намудани чорвои зотӣ ба масъулини соҳа дастур медодед ва мо дар навбати худ олимони соҳаи кишоварзӣ ҷиҳати амалишавии пешниҳоди барномаи мазкур саҳми худро хоҳем гузошт. аз таваҷҷӯҳи пайваста ва ғамхоронатон самимона сипосгузорем. саломат бошед. шумо бойтор ҳастед? бале муҳтарам. унвони илмитон чи аст? номзади илмҳои ветеринарӣ. номзади илмҳои ветеринарӣ. дар истеҳсолот кор кардед? бале муҳтарам ҷаноби олӣ. куҷо дар сардухтури ҳайвонот будед? духтури дар вақте ки хоҷагиҳо фаъолият мекардам, дар фермаи рақами яги ҷамоати деҳоти зарбдори шаҳри Кӯлоб фаъолият кардам ва дар ҷамоати дар як деҳаи дигар фермаи дигар ки фаъолият мекардам онҷо
کار کردم محترم جنابی همچون دکتری طبی بیطوری مثلا واکسین‌ها کار کنید علمای جوان کار کنید تجربه داری کار کنید سلامت باشید تمام پیشوای معظم ملت من مهنازه کبیرزاده خواننده صنف 11 مؤسسه دولتی تعلیمی لیسه اینترنت پرزنتی برای کودکان بالایقت شهر دوشنبه می باشم. باعث افتخار و سربلندی است که تقدیر به من دست داد تا با شما جناب عالی سخن گویم. ما جوانان و نورسانی خوشحالی زمان استقلالیت که در پرتو دستور هدایت‌های شما پیشوای معظم ملت به وایه رسیدیم با شما افتخار می‌نماییم و پیروان همیشگی شما هستیم. ما شما را باور می‌کنانیم که هدایت‌های عاقلانه‌تان را سرمشق کاری خود نموده همچون پیروان اصیل پیشوای ملت در آینده به میهن خود صادق می‌مانیم. در اساس هدایت‌های شما که همه ساله ذهنی برآمدهایتان آموزش فن‌های دقیق را مخصوصاً قید می‌نماید ما خوانندگان تلاش بر آن می‌ورزیم تا فن‌های دقیق را از خود نموده تاجیکستان را شرف تاجیکستان را در عرصه بین‌المللی بلند برداریم. خوانندگان تاجیک در اکثر المپیادهای و آزمون‌های داخلی و خارجی اشتراک کرده سزاوار جای‌های نمایان می‌گردند. از جمله شخصا من در دولت ایالات متحده آمریکا میان 74 دولت در المپیاد بین‌المللی با لایحه خود اشتراک کرده سزاوار شاه جایزه این آزمون گردیدم. اینچنین در دولت‌های رومانیا، مالزیا، قزاقستان و ازبکستان در یک قطار آزمون‌ها اشتراک کرده سزاوار 3 شاه جایزه، 4 مدال طلا، 1 مدال نقره و 2 مدال برنجی گشتم. سال 2019 در شهر نورسلطان در نمایش لایحه‌های تجارتی که میان دولت‌های آسیای میانه با جلب سرمایه‌گذاران اکثر ممالک دنیا برگزار گشته بود در این آزمون اشتراک کرده صاحب گرانت اساسی گشتم. همچنین عضو وابسته اکادمی خرد علم‌های جمهوری تاجیکستان برنده استیپندیای پرزنتی و گیرنده استیپندیای رئیس شهر دوشنبه میباشم. ما همه این دستاوردهایمان را نتیجه سیاست عاقلانه، زحمت و تلاش‌ها و دستور و هدایت‌های پدرانه شما پیشوای معظم ملت می‌دانیم. تشکر زیاد جناب عالی. سلامت باشید. نازم دکتر جان شما کادرهای زمان استقلالیت اما همین کار زحمت‌هایی که ما وای کشیدیم سازیم برای شما نسل جوان امروزه نورسان برای شما است. شما باید علم آموزید، کسب هنر آموزید، دانشمند شوید، آینده دولت را صاحبی کنید، بنیاد کنید، سازید. موفقیت نه از وای خون، نه از. محترم پرزیدنت جمهوری تاجیکستان، من رضای بهرامزاد خادم علمی و همزمان رئیس شورای آلمان جوانی انستیتوت فیزیک و تکنیکی به نام سلطان معارف هستم. دستاوردهای علمی به انسان امکانیت داد که پرواز به کیهان و آموزش قعر اقیانوس، درک خاصیت‌های ذره‌های بنیادی و ساختن مواد نو را عملی نموده سطح زندگی خود را بالا برد و مقام خود را در جهان استوار نماید. درجه رشد علم خصوصاً علم‌های دقیق و طبیعت‌شناسی امکان می‌دهند که خاصیت‌های از میلیارد یک حصه ذره و ابیکت‌های میلیاردها سال روشنایی از ما دور تحقیق شوند. ما محققان کشور در این روند از جامعه علمی جهانی جدا نبوده تا حد امکان سهم خود را در آموزش قانونیت‌های طبیعت و حادثه‌های محیط اطراف می‌گذاریم. جناب عالی، در همین زمینه رساله علمی من با نام آموزش گام کوانت‌های بلند انرژی کیهانی توسط دتکتورهای چرینکوی تجربه‌های کوهی در عرفه حمایه بوده با آموزش نورهای کیهانی بلند انرژی مخصوصاً گام کوانت‌های فوق انرژی کیهانی بخشیده شده است. در دایره دستاوردی خود ما متدی نوی به قید گرفتن گام کوانت‌ها و جداسازی آنها را از بین ذره‌های ضرریتناک کیهانی توسط دتکتورهای نوی چرینکوی پیشنهاد نمودیم. در صورتی در عملیه تطبیق شدن، یعنی در پایگاهی آموزشی نورهای کیهانی پامیر نصب گردیدن دتکتور و تلسکوپ‌های مذکور، ما می‌توانیم توسط به قید گرفتن گام کوانت‌ها درباره روندهایی که در اطراف ورطه‌های سیاه در قعر ستاره‌ها و هنگام ترکش آنها
маълумот ба даст оварда, ҳамчунин дар бораи фазои муҳити байниситоравӣ таҳқиқот анҷом диҳем. ҷаноби олӣ, дар партави аз ҷониби шумо пешниҳод шудани 20 солагии рушд ва омӯзиши фанҳои дақиқу табиатшиносӣ дар соҳаи илму маориф эълон гардидани солҳои 2020-2040 пешниҳод доштам, ки аз тарафи вазорати маориф ва илм ва академияи илмҳои кишвар 2 озмуни ҷумҳуриявӣ таъсис дода шавад. Якум, барои тарғибу ташвиқи илм, ҷаҳонбинии илмӣ ва донишҳои техникӣ озмун бо номи асрори коинот. Дуввум, барои кашф ва ҷалби олимону ихтирокору навовар озмуни ихтироъ ба хотири фардои миллат. умедворам, ки ин пешниҳоди мо барои кашф ва ҷалби истеъдодҳои нав мусоидат менамояд. Ташаккур. мо ҳатман пешниҳодҳои шуморо меомӯзем, мутахассисон меомӯзам, пешниҳод мекунам ба мо. фикр баъзан пешниҳодҳои хубам аст, дар якҷо кардан арду таклифе ки дорӣ як кардан мумкин аст. Лекин ман савол дорам шумо ҷавон. ман мавзӯи мара ба фикрам бисёре нафаҳмидем. мо чӣ кор кунем, ки кадом роҳ аст? он чизи роҳҳое ки ман мефаҳмидам ба он дараҷае ки фаҳмидам, ман гуфтам. чӣ кор кунем, ки мо завқи наврасону ҷавонона ба омӯзиши фанҳои табиатшиносӣ, риёзӣ, фанҳои дақиқ зиёд кунем? мо чӣ гуфтем, ранги худат барои як худат танҳо набошем, 1000 кас бошад, 2000 бошад. хоб акнун мо дорем олимони дар ин соҳам, ситорашинос дорем, институтҳо баъзан зидасанҷимон ин соҳаи физика бам хеле пешрафта аст. лекин мо насли ҷавон авай кардан ҳастем. чӣ роҳ аст? бо кадом чо карда мумкин? ҷаноби олӣ, аз нигоҳи ман якчанд роҳҳо ҳаст. аввал он ки статуси олим дар ҷомеа вақте ки баланд мешавад, он гоҳ ҷавонон ҳам мебинанд, ки як нафар олим, як нафар муҳаққиқ дар ҷомеа обрӯву эътибор дорад, пайравӣ мекунанд, идеали худро пайдо менамоянд. пешниҳоди дуввум ин ҷоннок намудани тарғиби илм ва дастовардҳои илмӣ. ба ин кор мусоидат карда метавонанд ташкил намудани марказҳои тарғиби илмӣ дар шакли планетарияҳо, осорхонаҳои илмӣ ва намоишгоҳҳои дастовардҳои илмии муосир ва олимони ҷаҳон. мавзӯи якум гуфтагита аввал тарбия кардан мулоқот, ки баъд васати вай бароён ба паҳн шавад. яке ҳозир мо зинаи поёмон надорем ба дараҷае ки яке монав тарк шуда истодан, лекин кам ҳастанд, басанда нестанд, қонеъкунанда нестанд. дар бораи завқи наврасо ҷавонон мераванд. чико ба кадом роҳ? хеле баъзан роҳаша бо мегӯям, ман гуфтам. барои иқтиқоди олимон бо чӣ роҳ аст? кадом роҳ аст? баъзан фанҳода завқи бачаҳо бениҳоят баланд аст. намхеле? мактаби миёнах таҳсил кардиёх. яке дар омӯзиши фанҳои риёзӣ, химия, физика, геометрия, инҳо биология бисёр паст. намедорад, завқ надоранд. мана маркази тестива дохилшавӣ ба донишгоҳҳои технологию, техникию ин чизо, техникӣ бениҳоят кам. мана вай кардам модакор, хоб писарам ҷавон ҳастем. баъзан ҷавонони мо дигар равияҳоро пеша кардан, иса мо дар ҳамин хавотир ҳастем. равияҳои хурофотӣ, радикалӣ, динӣ, ҷаҳолат, ман ҳамин чизош бисёр хатарангез аст. афсӯс. ҷаноби олӣ, маҳз ҳамин ҷаҳонбинии илмӣ, донишҳои техникӣ ва рушди тафаккури техникӣ дар ҷомеа метавонад пеши роҳи ҳамон хуруфотро бале натавонист ки ҷанги шаҳрвандӣ дар тоҷикистон сар задох. анам хурофот гуфтесо ҳам ҳизбу ҳаракатҳои радикалии динӣ зидди пешрафту тараққоти илм аст. албатки мо ташаббуса дар дастмон гирифта вай намекунем. бинед Садриддин айниро хонем асароша чӣ дар бораи чӣ гуна
вай мекарданд ё ки олимони дигари гузаштаи моро хонанд чӣ гуна исбот карданд ҳаро барои ситорашиносию дигар қурбонашон карданд ки ту дурӯғ мегӯй зидди худо вай мекунӣ то ӯ рӯзор мегуфтанд ин рӯшноӣ ҳаром аст қанд ҳаром аст дар ҳамин ҷанги шаҳрвандӣ шоҳиданд аксарияти ифротиҳо эълон карданд ки нони маълима омӯзгора хӯрдан ҳаром аст ин чӣ аст ҳадаф он аст ки миллата босавод шудан намемонанд ҳамиде аммо баръакс ҳамин мавзӯъ асосаш ҳамин аст лекин ба илм вай надорад техникаву технология вай надорад ҳамихел нест рафиқо ҳамихел аст ана ба бисёр ҳолат аҳли зиёи мамлакат олимону донишмандон дидаи даниста ҷавоб намегӯем ҷавоби қотеъ намедиҳем ё метарсем ё дуруя ҳастем дурӯғ аст афсона қадди давлат пеш намеравад барои ҳамин аҳли зиёи мамлакат олимону донишмандон пеш аз ҳама такя барои чи миллат босавод бошад сатҳи маърифатнокӣ мардума баланд бардоштанд модакор роҳу василаҳоша гуфтем аз бохшаи бачаҳо сар кард насли ҷавон наравад бинед тамоми бадбахтҳои дунё кира истифода мебаранд анамо ҷавонҳое ки мо таълим кардем аз соли 90 ҳамонҳое ки ҷиҳод кардану муҷоҳид гуфтанд террорист шуданд то имрӯза рафта вай дар сурия ироқ меҷанганд ҳамин хел мурда вай рафта истоданд аксарияташон мактаб нахонданд аз мактаб таълим берун монданд ё хонданд саводи кофӣ надоранд номашона навишта наметавонанд фанатизм илм мактаб дар роҳбарои шаҳри ноёб дар ин вилоятҳо ҳастем дар 2 соли оятот соли 30 солагӣ пурра соҳаи маорифа бояд ҳаллу фасл карда модакор раисои шаҳри ноёб вилоятҳо пурра ҳаллу фасл карда модакор намедароятон бисёретон ки ҷавонон наврасо аз мактаб берун намонанд шароит муҳайё кунем пеш аз ҳама ғами инсонро хӯрданда кор ғами инсон ғами одам муҳтарам пешвои муаззами миллат ман яминзода зарина акрам декани факултети муштараки донишгоҳи давлатии полоцки ҷумҳурии беларус ва донишгоҳи технологии тоҷикистон ҳастам маҳз дастгирии олимони ҷавон аз ҷониби шумо буд ки соли 2019 барои ихтироати хеш коркарди бепартови соҳаи абрешим бо мақсади ҳосил кардани оҳар барои оҳаркунии ресмонҳои тор пеш аз бофти мато ва инчунин ҳосил кардани рангкунандаҳои насоҷӣ аз растаниҳои маҳаллӣ сазовори ҷоизаи давлатӣ ба номи исмоили сомонӣ барои олимони ҷавон дар соҳаи техника ва технология гардидам. технология пешниҳодшуда имкон медиҳад ки кандашавии ресмонҳои тор дар дастгоҳҳои бофандагӣ кам шавад ва маҳсулоти аз лиҳози экологӣ тозаро истеҳсол намуда ба ҳамин васила ба масъалаи технологияи сабз заминагузор ва дар рушди иқтисодиёти кишвар саҳмгузор бошем. муҳтарам ҷаноби олӣ, таъкидҳои шумо саривақтӣ буда бо мақсади амалишавии дастуру супоришҳо дар роҳи масъалаҳои пешниҳодшудаатон ба хотири пайванди амиқи илм бо истеҳсолот пешниҳод менамоем ки дар заминаи корхонаи саноатӣ истеҳсоли натиҷаи корҳои илмии донишҷӯёни донишгоҳи технологӣ ба роҳ монда шавад. аз ҷумла терминали иттилоотии сайёҳӣ барои дастрасии фаврии ахбории муфассал оид ба мавзеъҳои таърихӣ, сайёҳӣ ва фароғатгоҳҳои кишвар. дуюм, нақлиёти худи барқӣ барои боғҳои фарҳангиву фароғатӣ. сеюм, минбари интерактивии мултимедӣ барои мактабҳои миёна, литсею коллеҷҳо ва мактабҳои олии касбӣ. ва чорум, аробачаи барқии универсалӣ барои маъюбон. аз таваҷҷӯҳатон сипосгузорам. раҳмат. ҳамин як таклифат бисёр маъқул шуд.
мошинҳои барқӣ дар боғҳои фарҳангию фароғатӣ. боғҳоу фароғатӣ кардем ки мардум қадам занад саломатиша нақз кунад, камтар хароб шавад. боғ барои саломатии инсон, ҳоле бигӯям проблема вазири тандурустӣ дар инҷа ҳаст. Проблема дар ҷумҳурии Тоҷикистон касали дигар ин чизо ки диабети қанд, масъалаи касалиҳои диабетони дил, қалб, ям аз ҳисоби фарбеҳӣ мешавад. Фарбеҳӣ раҳ намегардем. ин барои беҳтар кардани саломатӣ аст. бо давои тоза гирифтан аст. хун кор мекунад, ҳаракат мекунад, спирт намешавед. қадам занед, ҳаракат кунед, нашинед хонада. ҳамонро мошинча ки бикунем дар хона мошин, дар инҷа мошин. бале, ман медонам. барои ҳастанд, баъзан боғода ҳаст, барои одамони маъюб, одамоне ки вай ҳастанд ҳаст. кам, неки ҳаст. раис шаҳри инҷа гӯш кардааст. вазири тандурустӣ чи аст? ман тренкур гӯш ка лаби душанбе ка аз хориҷа мана раис шаҳр қатӣ роҳ карда, пайроҳа барои тренкур вай кардан гаштан дарахт шинода сабз кардаистем ки марди мо субҳ пагоҳ бегонӣ, вақти ниси рӯзӣ, ҳамроҳи фарзанддош, али ола ё худ рафиқоқатӣ ақаллан 1-2-3 километр қадам зананд, чӣ қадр саломатитон нағз мешавад. фахр аз он дорам ки тоҷикзодаам, аз қабили мардуми озодаам. фахр аз он дорам ки байни анҷуман ҳарф гӯям бо забони тоҷикӣ. муҳтарам ҷаноби олӣ, пешвои муаззами миллат, устодон ва ҳозирини гиромӣ, ман мӯътабар толиби ходими илмии институти химии академияи илмҳои ҷумҳурии Тоҷикистон дар мавзӯи синтез ва омӯзиши ҳосилаҳои имидаза тиадиазол дар озмошгоҳи химии пайвастҳои гетеросиклӣ кори илмӣ бурда, рисолаи номзадиамро барои ҳимоя пешниҳод намудам. ҳадафи асосиам синтез ва омӯзиши фаъолияти биологии пайвастҳои гетеросиклие ки дорои хосиятҳои баланди зидди микробӣ ва зидди занбӯруғӣ мебошад. муҳтарам ҷаноби олӣ, аз эълон гардидани 20 солаи рушди фанҳои табиатшиносӣ, дақиқ ва риёзӣ ва аз имрӯза суханронии шумо аз ташаббусҳои хиратмандона ва созандаи шумо, мо олимони табиатшинос, аз ҷумла олимони институти химия, як илҳоми тоза гирифта, ӯҳдадор мегардем ки барои пешравии илми ватанӣ тамоми нерӯи зеҳнии худро харҷ намоем. пешвои муаззами миллат, оиди таъмини амнияти озуқавории кишварамон пешниҳоде доштем. то ҳол дар ҷумҳурӣ озмоишгоҳи муосир маҳз барои ташхиси маводҳои ғизоие ки дар таркибашон организмҳои аз лиҳози генетикӣ тағйир додашуда доранд мавҷуд нест. таъсиси ин гуна озмоишгоҳ имкон медиҳад ки тамоми маҳсулоти озуқавории ҳам ватанӣ ва ҳам аз беруни кишвар дохилшударо таҳти назорат гирифта ташхис карда шаванд. ҳамзамон муҳтарам ҷаноби олӣ, барои огоҳии ҷомеа ба ин маҳсулоти аз ҷиҳати генетикӣ тағйир додашуда беҳтар мешуд ки тамға гузошта шавад. бале, раҳмат. Ташаккур. фикри пешниҳоди нағз кардед. ҳозир мода тухмиёрам баъзан зироатҳоро оварда истодан, махсусан макадон. ман наздики хатти нишон додан, телевизионда вай кардан, реклама кардан, вакуум карда вай мекунанд. лекин тухми аз Амрико овардагӣ. агар анамон вай бошад, модифитсированный вай бошад, барои саломатии инсон бисёр зиёд дорад. фарбекунию дигаркунӣ, аммо мардумам мебинем ко ҳастанд. аз ҳамин масъулиятҳо дуруст гуфтед. ҳатман мо ба инобат мегирем, меомӯзем, шумо ҳам кӯмак мерасонед. лекин баъзан намудҳои масъала пажӯҳиҳои химия бояд кайҳо бояд ихтироъ мекардем, дар истеҳсолот ҷорӣ мекардем. ин истеҳсоли на он қадар ба фикрам чизи вай буд, масъалаи хлор. инами ҳозир инфексияда дар кора амира май хориҷа меорад. мо ашёи хомша дорем, дигарша дорем. амхине? агар хато накунам, дар як шабонарӯз олимони институти химия истеҳсоли гипохлорити натриро ба роҳ омӯхтан модакор. баъд ҳамкорӣ дошта модакор бо дигар институтҳо, бо дигар давлатҳо, ҳамкорӣ байни олимон, байни пажӯҳишгоҳ бояд бошад. омӯзем.
شرم کردم در کار نیست. خودمون نمیتوانیم آموزیم از دیگران، آموزیم اقلا ببینیم، بیاریم و کنیم آخه. موفقیت، سلامت باشید. یاردم کنید، بانوها را یاردم کنید، دستگیری کنید. ذهنشان بسیار پیشرفته است. زیرک هستند، چکان هستند. با این بسیار من همین بانوها روزی بانوها گپ زدم تکرارم شود. حتی جوان دختران در نوع دوردست کوهستان با خواندن آموزش علم دانش بسیار ذوقی بلند دارند. بسیار. محترم پیشوای معظم ملت، من رازقزاده فرزانه دانشجوی کورس سیوم دانشگاه ملی تاجیکستان، غالب آزمون جمهوری دانشجوی سال 2018 با نمایندگی از نام گیرندگان استیپندیای پرزیدنتی مؤسسه‌های تحصیلاتی عالی کشور می‌خواهم منتداری صمیمی خویش را جهت دستگیری‌های پیوسته به ما جوانان بیان نمایم. باعث خوشنودی و سرفرازی ما دانشجویان است که با غمخوری‌های بی‌واسطه شما منتظم شماره گیرندگان استیپندیای پرزیدنتی زیاد گردیده مبلغ گذاری نیز سال تا سال می‌افزاید. خوشبختانه امروز نیز ما شاهد این اقدام نجیب و خیرخواهانه شما محترم پیشوای ملت جهت بلند برداشتن استیپندیای پرزیدنتی گردیدیم. این توجهتان باعث هوسمندی نورسان و جوانان صاحب استعداد گشته آنها را در سمت علم آموزی باز هم روح بلد می‌گرداند. جناب عالی، به صفت غالب دور شهری آزمون جمهوری تاجیکستان وطنی عزیز من میخواهم چند مصرع از اجادیات خودم بهرتان قرائت نموده باشم. مهر وطن، مهر تو در سینه‌ام به انتهاست، روشنی آفتاب اندر سماست، هر کفی خاکی زرانگیزت به چشم، دلربا و مهر افزا پرجلاست. هر فرازی قله تو با شکوه، با خواهی خرمی تو با صفاست. سربلندم میهن و بس خاکی تو، مرزی مردانی بزرگی جان فداست. سلامت باشید. حسن همین شما روح الهامی تازه ببخشید. قوت می‌دید. وقتی در داخل کشور با این شهر و نویا سفر میکنم بیشتر جوانان و پیش چند سال پیش خیلی نبود. حاضر جوانان بیشتر نه نان میگوین نه دیگر نه قیمتی نه قاطی نه دیگر فقط خواندن میکنن. جناب عالی من خواندن میخوام. محترم پیشوای ملت، من سرایو مقصودزاده دکتر علمی طب پروفسور عضو وابسته اکادمی علم‌های طبی جمهوری تاجیکستان میباشم. در معرضه پرمحتوای شما دستاورد و کمبودی‌های ساحه تندرستی به طور مشخص بیان یافته، ما علمانی ساحه را وادار می‌کند که در دایره دستور و هدایت‌های شما جناب عالی به رشد علم تندرستی و تحقیق مسائل عمده‌ترین آن دقت اولین درجه دهیم. محترم جناب عالی، در زمان صاحب استقلالی کشورمان تشخیص و طبابت یک قطار بیماری‌ها با استفاده از تکنولوژی زبانوی به طور وسیع برآمده شده است که مراجعت شهروندان را به خارج کشور کاهش دادند. با وجود این در تربیه کادرهای بلند اختصاص بخصوص در سمت‌های ژنتیکا، ایمونولوژی، پاتاناتومیا، تشخیص و طبابت نوری و استفاده بری دستگاه‌های معاصر امکانیت‌های ما کمی محدود می‌باشد. از این خاطر پیشنهاد می‌نماییم که توسط استیپندیای بین‌المللی درخشندگان مقدار کوتاها را جهت آماده نمودن متخصصان در این اختصاصات در خارج کشور زیاد می‌نمودید. معلمان ساحه طب من بعد تمام نیرویمان را بهر کشفیات و نوآوری‌های علمی طب روانه ساخته شما محترم جناب عالی را باور می‌کنیم که در بهترگردانی سالمی جامعه نقش ارزنده خواهیم گذاشت. تشکر. یک جان تشکر معلمان. نسبت پیشنهاداتون پرابلم نیست. برعکس
зиёзи фонди дурашандагон ҳозир дар дигар фондо зиёда аз 30,000 донишҷӯён ҷавонони болоёқат дар хориҷи кишвар таҳсил кардаи сол мо ҳатман дар таҳти назорат мегирам. Саломат бошед. беш соло ин хел набуд. яъне каму беш аллакай завқи ҷавонон ба хондан, илм омӯхтан, касбу ҳунар омӯхтан бештар шуда истодааст. заҳмат кашида манфиати миллат, манфиати давлат, манфиати халқи Тоҷикистон аз ҳама манфиатҳо бологзоре. андеша кунем, куҷо буданд устодои мои шумо? куҷо буданд падару модарони баъз момо? пеш аз ино чи бобои бобокалони мои шумо куҷо буданд? бисёриҳошо аллакай фаромӯш шуданд. лекин он донишманд барои чӣ мо 1100 солагии давлатдории сомониёнро баъди 1100 сол зинда кардем? барои чӣ рӯдакӣ мегӯем? барои чӣ садриддин айнӣ мегӯем? барои чӣ мирзо турсузода мегӯем? барои чӣ мавлоно мегӯем ё ки саъдӣ ҳофизи дигар ё ки дигар олимо? вақти заҳмат кашидӣ як кори хайру савоб, як коре ки ба худи манфиати мардум аст, олим ҷовидон аст, аҳли зиёд ҷовидон аст, мемонад. бинед ҳозир замзама мекунанд шеърҳои ё ки аз давраи гузашта гӯем аз мавлоно бештар ғазалвай мекунанд, аз рӯдакӣ, аз саъдӣ, аз ҳофиз. хоб аз имрӯза ҳам ҳатто замони ҳозира ҳам вай мекунанд, аз лоиқ, аз бозор вай мекунанд. бинедтон ҳар вақт ном вай нест ку, гарчанде ки дар ҳаёт нест, лекин вай ҷовидон аст, зинда аст, дар қалби мардум аст, дӯсташон медоранд. барои ҳамин ҳеҷ гоҳ ман мебинам баъзан мариза дигар тамоми мо шароити имкониятҳомон мерасад, мо шуморо сарпарастӣ мекунем, нигоҳу бин мекунем, дар қади кӯча намепартояндтона. дар соли вазминтарин ман шуморо стипендия кардам ки шумо хорузор нашаведтон, шумо дар қади кӯча намонед, муҳтоҷи ба дигарон нашаведтон. ман алоҳида ба академикҳо узви вобаста ман стипендия муайян кардам. ҳозир ҳама чӣ дар дасти мову шумо. роҳбари давлат шуморо дастгирӣ мекунад. дида истодетон, ман аз рӯзи аввал соҳаи илму маориф чӣ қадар мо мактабҳои бо сохтан мо дар кор. ин басанда нест. асоси ман ҳамин вай мулоқоти мо ҳамин рӯза ҳамин аст. бори дигар ҳамаи шуморо ман ба фарорасии ҷашни наврӯзи байналмилалӣ табрику таҳният мегӯям. саломат бошед, хушвақту обод бошед.